اڄ محرم شريف جي ڏهين تاريخ آهي. اتفاق سان هي حسن اتفاق چئجي جو محرم شريف جي ڏهين تاريخ ڏهاڙو خير سان جمعي جو آهي. اڄ کان تقريباً 1350 سال اڳ ۾ ڪربلا جي ميدان ۾ حضور اڪرم صلّي اللّٰه عليه واٰله واصحابه وبارڪ وسلّم جي پياري ڏوهٽي سيدنا امام حسين عالي مقام رضي الله تعالٰي عنه پنهنجي خاندان سان الله جي راهه ۾ دين جي سربلنديء جي لاء محبوب ڪريم عليه الصلوة والسلام جي سنتن کي زنده ڪرڻ جي لاء جنهن ڏهاڙي تي ۽ جنهن تاريخ تي قرباني ڏني هئي، اها تاريخ ڏهين محرم جي هئي ۽ ڏهاڙو به جمعي جو هو. اڄ به اتفاق سان تاريخ به ڏهين آ ته ڏهاڙو به جمعي شريف جو آهي. اسين ۽ توهين هڪڙي گڏجي سيدنا امام حسين عالي مقام رضي الله تعالٰي عنه جي روح مبارڪ کي خراج تحسين پيش ڪرڻ جي لاء پنهنجا عقيدت جا گل پيش ڪرڻ جي لاء سندن سيرت پاڪ کان واقف ٿيڻ جي لاء ۽ سندن ڪردار کان مسلمانن کي واقف ڪرڻ جي لاء هن مسجد شريف غوثيه شاهپور چاڪر ۾ گڏ ٿيا آهيو. الله تبارڪ و تعالي پنهنجي محبوب جي صدقي ۽ پنهنجي حبيب جي ٻچن جي صدقي اسان جي حاضري قبول فرمائي ۽ خدا تعالي جي ذات بابرڪات کان سوال آ شال رب العالمين جل جلاله و من واله اسان ۽ توهان سڀني مسلمانن کي امام حسين عالي مقام رضي الله تعالٰي عنه جي نقش قدم تي هلڻ جي توفيق عطا فرمائي. مان قرآن شريف جون ٻه آيتون اوهان پياري جماعت جي آڏو تلاوت ڪيون آهن. انهن جي باري ۾ اوهان جي آڏو مون کي چند معروضات عرض ڪرڻا آهن. خدا تعاليٰ توهان جي اسان جي حاضري قبول فرمائي. خدا تعاليٰ مون گنهگار کي حق بيان ڪرڻ جي توفيق عطا فرمائي ۽ رب ڪريم جي ذات بابرڪات توهان ۽ اسان سڀني کي حق ٻڌي ان تي عمل جي توفيق عطا فرمائي. سڀ کان اول گذارش آ ته محبت سان بلند آواز سان حضرت حبيب ڪريم تي درود پڙهو ته مان آيتن جي معنيٰ ٻڌائي توهان کي مقصد جي ڳالهه ٻڌايان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه وري ٻيو دفعو صلات بلند آواز. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه الله تعالي جل جلاله ومن والو پنهنجي پاڪ ڪلام ارشاد فرمايو يا ايها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة ان الله مع الصابرين. يا ايها الذين آمنوا ان جي معنيٰ آهي اي ايمان وارؤ. الله تعاليٰ جي ذات بابرڪات هن آيت ڪريمه ۾ ايمان وارن سان مخاطب آ، يا ايها الذين آمنوا اي ايمان وارؤ استعينوا بالصبر والصلوة جيڪڏهن توهان جي مٿان ڪو امتحان جو وقت اچي وڃي، اوهان جي مٿان ڪو ڏک جو ٽائيم اچي وڃي، اوهان جي مٿان ڪا تڪليف جي گهڙي اچي وڃي ته مان الله تعاليٰ جي ذات بابرڪات اوهان ايمان وارن کي ارشاد ٿو فرمايان ته اوهان نماز کان ۽ صبر کان مدد وٺجو. اهي ٻه ڪم توهان جي مٿئون الله پاڪ لازم ڪيا، هڪڙو اوهان نماز پڙهجو ۽ ٻيو اوهان صبر کان مدد گهرجو. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمايو، اهي ٻه ڪم توهان جي حوالي آهن، ٽيون ڪم مان الله تعاليٰ جي ذات بابرڪات پاڻ ئي ڪندس. يا الله! اهو تنهنجو ڪهڙو ڪم آ؟ خدا تعاليٰ فرمائيندو آ، ان الله مع الصابرين. المسڪين، پوء جنهن وقت ۾ توهان نماز کان مدد گهري ۽ توهان صبر کان مدد گهري ته مان الله تعاليٰ جي ذات بابرڪات جي مدد توهان سان گڏ هوندي. هاڻي خدا تعاليٰ جي ذات بابرڪات ان آيتن ۾، ان آيت شريف جي منڍ ۾ ٻن ڳالهين جو تاڪيد فرمايو آ ته مصيبت، ڏک، تڪليف جيڪڏهن اچي وڃي ته مؤمن جو ڪم آ ته صبر ڪري ۽ مؤمن جو ڪم آ ته نماز کان مدد گهري. پوء مؤمن جنهن وقت ۾ صبر ڪندو آ ۽ نماز کان مدد گهرندو آ ته رب ڪريم جي ذات بابرڪات مؤمنن سان پنهنجي مدد سان گڏ هوندو آ. اهو آيت پاريء جو ترجمو پورو ٿيو. اڳتي ٻي آيت آ. الله تعالي فرمايو، ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات. جيڪي شخص الله جي راهه ۾ پنهنجي جان قربان ڪري ويا، الله جي راهه ۾. جان قربان ڪرڻ جا ڪيئي نمونا آهن. ڪو ٻنيء ٻاري تي سر وڍائيندو آ، ڪو قومي ملڪيتن تي جهڳڙا ڪندو آ، ڪو ڪنهن تعصب جي ڪري پاڻ کي مارائي ڇڏيندو آ، ڪو چوريء ۾ مارجي ويندو آ، ڪو ڪنهن جهڳڙي ۾ فساد ۾ مارجي ويندو آ. پر الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو، مان هن آيت ڪريمه ۾ پنهنجي ازلي ڪلام ۾ انهن جو ذڪر ٿو فرمايان، جيڪي ڪنهن دنيا جي لاء سر ڪونه ڪٽائيندا آهن، پنهنجي عزت جي لاء سر ڪونه وڍائيندا آهن، پنهنجي ذاتي غيرت لاء پنهنجي جان ڪونه وڃائيندا آهن. خدا تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو، اهي جيڪڏهن سر ڪٽائيندا آهن ته الله جي دين کي سربلند ڪرڻ لاء سر ڪٽائيندا آهن. خدا تعاليٰ جي ذات بابرڪات فرمائي، مان الله تعاليٰ توهان کي فرمايان ٿو، ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات، جيڪي في سبيل الله سر وڍائن ٿا، في سبيل الله جانيون قربان ڪن ٿا، في سبيل الله الله جي راهه ۾ سر ڏئي ڇڏن ٿا. خدا تعاليٰ جي ذات بابرڪات تاڪيد ٿو فرمائي، او ايمان وارؤ! مان رب تعاليٰ توهان کي حڪم ٿو فرمايان، ان في سبيل الله جان ڏيڻ وارن کي متان توهان مئل چوندا هجو. ان کي مئو ناهي چوڻو. انهن جي لاء ائين توهان کي زبان سان ناهي پڇڻو ته ڪي اهي مري ويا آهن ڇا آهن يا الله ٻڌاء. خدا تعاليٰ جي ذات بابرڪات فرمايو، بل احياء بلڪ اهي جيئرا آهن، اوهان جي ليکي مري ويا، اوهان جي ليکي سر ڪٽائي ويا، اوهان جي ليکي قبر جي حوالي ٿي ويا، اوهان جي ليکي ساهه انهن جو بند ٿي ويو، اوهان جي ليکي چرڻ پرڻ ختم ٿي ويو آهي. خدا تعاليٰ جي ذات بابرڪات فرمائيندو آهي. توهان جو خيال ٻيو آ، حياتي به مان الله جي هٿ ۾ آ، موت به مان الله جي هٿ ۾ آ، جيئرو به مان ڪندو آهيان ته موت به مان الله ڏيندو آهيان، موت به مان پيدا ڪيو آ، حياتي به مان پيدا ڪئي آ، الذي خلق الموت والحياة ليبلوڪم ايڪم احسن عملا، الله تعالي جي ذات اها رب آ، جيڪنهن موت کي پيدا ڪيو آ، حياتيء کي پيدا ڪيو آ، پوء جنهن موت ۽ حياتيء جو پيدا ڪرڻ وارو مان رب العالمين آهيان، اهو مان رب توهان کي چوان ٿو ته جيڪي الله جي راهه ۾ قربان ٿيا، انهن کي چئبو آهي شهيد. مان توهان کي منع ٿو ڪيان، خبردار متان شهيد کي مئو چوندا هجو. شهيد کي. مئل چوڻو ناهي. ابا ڇا ڳالهائيندا آهيو. شهيد جي لاء ائين نه چوڻو ته ڪو مري ويو آهي. يا الله ڇا آهي؟ خدا تعاليٰ فرمايو بل احياء بلڪ شهيد جيئرا آهن، حيات هن، جيئرا آهن. احياء حي جو جمع آ، حي چئبو آ جيئري کي، احياء ان جو جمع آ، خدا تعاليٰ جي ذات بابرڪات ارشاد فرمايو ته جيڪي شهيد خدا جي راهه ۾ شهيد ٿي ويا، خدا جي راهه ۾ خدا جي دين جي سربلندي جي لاء سر وڍائي ويا، مان الله تعاليٰ پنهنجي پاڪ ڪلام ۾ ٿو چوان ڀلي توهان جي خيال ۾ هن دنيا واري حياتيء کان هٿ ڌوئي ويا، اوهان ڏسو ٿا ته گذاري ويا آهن، پر مان الله توهان ايمان وارن کي چوان ٿو خبردار زبان سان چئجان ته شهيد جيئرو آ. يا الله ڪيئن جيئرو آ؟ ڳالهائي ڪونه ٿو. ڏسي ڪونه ٿو، چري ڪونه ٿو، کائي ڪونه ٿو، اسان ان کي سڏ ڪيون ٿا، سڏ ڪونه ٿو ڏي. اي منهنجا مولا ڪيئن جهڙو آ؟ خدا تعاليٰ جي ذات بابرڪات فرمايو، ولڪن لا تشعرون. اها ئي ته ڳالهه آهي جو مان رب ڪريم جي ذات بابرڪات شهيد کي اهڙي حياتي عطا فرمائي آ، اهڙي ته شهيد کي مان زندگي عطا ڪئي آ جيڪا توهان جي سمجهه کان مٿي آ. اوهان جي سمجهه ۾ ئي اها نه ايندي ته ڪيئن جهڙو آ. اوهان کي، اسان کي، سڀن کي خبر آ ته الله هڪ آ. سڀئي چئو الله هڪ آ. الله هڪ آ. الله هڪ آ، حي القيوم آ، ازلي آ، ابدي آ، قديم رب آ. الله ڪنهن ڏٺو آ؟ هڪ ڪيئن آ؟ هڪ ڄڻو ڪيئن ٿو جهان سنڀالي؟ کائي به ڪونه جهان کي کارائي. الله تعاليٰ ننڊ به ڪونه ڪري جهان کي ننڊون ڪرائي. خدا تبارڪ و تعاليٰ جي ذات بابرڪات هڪڙو ڪيئن آ؟ اسان کي عقيدو آ، اسان جو ايمان آ، مسلمان جي توحيد اها ئي آ. خدا کي مڃڻو پوندو، الله اڪيلو آ، وحده لا شريڪ آ. پوء جڏهن اڪيلي خدا جي لاء عقيدو ايمان آ ته خدا آهي جهان کي هلائي ٿو. انهي عقيدي رکڻ واري مؤمن کي خدا پاڻ فرمائي ٿو، او مؤمن! جيڪڏهن مان رب ڪريم کي رب مڃيندو آهيان، مان رب ڪريم جي وحدانيت جو اقراري آهيان، مان رب ڪريم کي خالق مڃيندو آهيان، مان خدا کي پيدا ڪرڻ وارو مڃيندو آهيان ته توکي اهو به مڃڻو پوندي جيڪو الله جي راهه ۾ سر وڍائي سو جيئرو آهي. اهو عقيدي جو معاملو آهي ابا. اهو عقل جو معاملو ڪونهي، آهي عقل جو معاملو. پاڻ وارو عقل ڪم ڪندو ته ويٺا پاڪستان ۾ آهيون پر آمريڪا مان پوء جادو ته تصوير هت ڏسڻ ۾ پئي اچي. هي ڊش اينٽينا لڳا پيا آهن ٽي ويء ۾، منهنجا دوست آمريڪا ۾ پيو نچ ڪو نچڪار هلي، توهان جي گهر ۾ اها صورت پئي ڏيکارجي، نه تار آ، نه ڪنيڪشن آ، ڪا شيء ڪانهي ڪا، هڪڙي ننڍڙي مشين تنهنجي گهر ۾ لڳل آ، ٻي تو ته اينٽينا مٿي پنهنجي گهر تي لڳائي ڇڏي آ، هزارها ڪروڙها ميلن تان صورت تو وٽ اچي ٿي، پر تنهنجي دماغ سمجهه کان ڳالهه ٻاهر آ. اهو سائنس جو ڪمال آ. جيڪڏهن سائنس جي ڪمال کي تسليم ڪرين ٿو ته الله جي قدرت وڏي آ. رب ٿو چئي ڀلي منڍي ڌڙ کان ڌار هجي، ڀلي رت وهي وڃي، ڀلي ترڻ ڪوڙ ختم ٿي وڃي، پر مان الله جي راهه ۾ جان ڏني ٿئي مان ان کي اهڙي حياتي عطا ڪئي آ جو تنهنجي سمجهه کان مٿي آ. صلات بلند آواز سان پڙهندا هلو. وري ٻيو دفعو صلات بلند آواز سان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. پيارا دوستو عزيزو، هاڻي اها ڳالهه توهان کي سمجهه ۾ اچي وئي هوندي ته پهرين پهرين ڳالهه ته مصيبت جي ٽائيم تي نماز کان ۽ صبر کان مدد وٺڻي آ. نمبر 2 ته شهيد کي الله جي راهه ۾ سر وڍائڻ واري کي مئل چوڻو ناهي بلڪ اهو جيئرو آ الله جو قرآن ٿو چوي. توهان جو انهي ٻنهي ڳالهه تي عقيدو آهي؟ سڀئي ته چئو ابا. صلات پڙهو. دوستو عزيزو مسلمان ڀائرو هاڻي مان توهان کان پڇان ٿو اڄ جنهن جوان جو ڏهاڙو ملهايو ٿا جنهن هستيء جي ڏهاڙي ملهائڻ لاء گڏ ٿيا هو اڄ اها هستي جنهن منهنجي پياري محبوب محمد ڪريم جي ڪلهن تي سواري ڪئي. اهو حسين عالي مقام رضي الله تعالٰي عنه جيڪو آمنه سائر رضي فاطمة الزهراء رضي الله تعالٰي عنها جي جهوليء ۾ پليو آ، جنهن منهنجي پياري محبوب جي مٺڙي نياڻي حضرت فاطمة الزهراء رضي الله تعالٰي عنها جي پاڪ سيني مبارڪ مان پاڪ کير پيتو آ. محبوب ڪريم عليه الصلوة والسلام جي گهر ۾ ڄائي ڄمي، محبوب جي نياڻيء جو کير پيئي ۽ شير خدا رضي الله تعالٰي عنه جو فرزند ارجمند هجي، رسول ڪريم جي ڪلهن تي سواري ڪري، حبيب ڪريم جي ذات بابرڪات ان کي جنت جي جوانن جو سردار بنائي. منهنجا دوست اهڙو ماڻهو الله جي راهه ۾ وري کڻي سر وڍائي، اڳي ئي سون هو پر وري سون تي سهاڳو ٿي ويو. فاطمة الزهراء رضي الله تعالٰي عنها منهنجي محبوب ڪريم جي ننڍي نياڻي آ. چئو سڀني کان ڏاڍي چئو ننڍي نياڻي آ. او مسلمان هي عقيدو ياد رکجان قرآن ۾ لکيو پيو آ الله تعالٰي قرآن ۾ فرمايو آ يا ايها النبي قل لازواجک وبناتک ونساء المؤمنين. او منهنجا پيارا نبي، او غيب جي خبرن ڏيڻ وارا، غيب دان نبي، قل لازواجک، مان رب توکي چوان ٿو ته تون چئو پنهنجي گهر وارن کي. ڪنهن کي چئو پنهنجي زالن کي ڪنهن کي چئو قل لازواجک چئو پنهنجي گهر وارن کي وبناتک ۽ چئو پنهنجي ڌيئرن کي ڪنهن کي چئو ڌيئرن کي ونساء المؤمنين ۽ ٽئين نمبر تي مان رب تعاليٰ جي ذات بابرڪات توکي فرمايان ٿو ته جيڪي مؤمنن جون گهر واريون آهن، مؤمنياڻيون عورتون آهن، انهن کي به چئو، يعني پنهنجي زالن کي به چئو، پنهنجي ڌيئرن کي به چئو، مؤمنن جي گهر وارن کي به چئو. سڀ ڪو سمجهي سگهي ٿو الله توهان کي عقل ڏنو آ، جي نياڻي هڪ هجي ها ته الله چوي ها چئو پنهنجي ڌيء کي. ڇا چوي ها الله چئو پنهنجي ڏاڍي ڳالهه چئو پنهنجي ڌيء کي پر جيڪڏهن چئجي چئو پنهنجي ڌيء رن کي ته ان مان ڇا معلوم ٿيو ته هڪ کان گهڻيون آهن هڪ کان قرآن ٿو چوي عبدالرحيم پنهنجي طرف کان ڪا ڳالهه ڪونه ڪندو انشاء الله تعالي الله جي گهر ۾ ويٺو آهيان، الله جي قرآن پاڪ مان توهان کي ٻڌايان ٿو، جڏهن خدا جو قرآن چوي ٿو ته نبي کي نياڻيون آهن گهڻيون، اهي ڪهڙيون هن؟ حضرت زينب، حضرت رقيه، حضرت ام ڪلثوم، سڀن کان ننڍي فاطمة الزهراء. آهن چارئي رسول الله جون نياڻيون، ڪنهن جون نياڻيون سائين؟ چارئي. پر جيڪو شان فاطمة الزهراء کي مليو سو ڪنهن کي نه مليو. سيده زاهده طيبه طاهره يعني خاتون جنت تي لاکون سلام مصطفيٰ جان رحمت تي لاکون سلام شمع بزم هدايت تي لاکون سلام شمع بزم ماء ڄڻيندي پٽڙا، ونڊ نه ڏيندي ڀاڳ. ماء کي ٻچا ڄمندا هن، هڪڙو هر ڪاهيندو آ، هڪڙو ايئر ڪنڊيشن ۾ ويٺو هوندو آ. هڪڙو جاهل هوندو آ، هڪڙو عالم هوندو آ. منهنجا دوست هڪڙو پوڙهو گنهگار بدڪار هوندو آ، هڪڙو صالح هوندو آ. الله پاڪ جو شان آ، اسان جي محبوب پاڪ جون سڀ نياڻيون شان واريون، سڀ مان واريون، سڀ پاڪ دامنيون حبيب پاڪ جي جسم جو حصو هن، پر جيڪا فضيلت فاطمة الزهرا کي ملي سا ڪنهن کي ڪانه ملي. سني چئو سبحان الله، ڏاڍي چئو سبحان الله. اوهان کي مان مثال ٿو ڏيان پوء موضوع تي ڦري ٿو اچان جي ڳالهه سمجهه ۾ اچئي. ابا علي علي آ نه سائين. علي اسان جو امام آ. علي امام من است. و منم غلام علي، هزار جان گرامي، فداء نام علي، علي اسان جو امام آ، اسان علي سائين جا غلام آهيون، اسان جهڙن غلامن جون علي جي نالي مبارڪ تان جانيون قربان آهن، پر خدا پاڪ جو قسم آ علي اڪيلو ڪونهي، علي کي ٻيا ڀائر به آهن، اصحابي به آهن، مصطفيٰ جا امتي به آهن، نبي تي ڪلمو به ڀريو اٿن، اسلام جا مجاهد به آهن. جنگيون به ڪيون اٿن. ابو به ساڳو آ، امان به ساڳي آ، پر علي هڪ ٿيو، ٻيا ڀائر علي ڪونه ٿيا. اوهان کي ته ٻين جي نالن جي به خبر ڪانهي ڪا ته ٻيا علي جا ڀائر ڪهڙا ها. پوء ائين ته ڪونه چئبو ته ڀلا ٻيا عليء جا ڀائر ڪونه ها يا انڪار ڪو ڪري ته نه نه اسان ٻين کي ڀائرن کي مڃينداسين ڪونه بس هڪڙو علي آ. ائين ناهي ادا هر هڪ جي پنهنجي پنهنجي فضيلت آ. جنهن کي شهرت ملي، جنهن کي شان ملي، جنهن کي مان ملي، جنهن کي فضيلت ملي ته مان عرض پئي ڪيو ته جيڪا فضيلت خدا جي محبوب جي ننڍي کان ننڍي نياڻي خاتون جنت کي ملي آ سا ڪنهن کي ڪانه ملي آ. سهڻو حسين انهيء جو فرزند آ. محبوب پاڪ صلي الله عليه وسلم جي پياري نياڻي حضرت سيده طيبه طاهره فاطمة الزهراء رضي الله تعالٰي عنها خدا جي محبوب جي نياڻي آ، خدا جي حبيب ائين فرمايو هو، اي پياري خاتون! قيامت جي ڏهاڙي دنيا جون جيڪي به عورتون جنت ۾ وينديون، انهي سڀني جنت جي عورتن جي سردار تون هوندينء. تنهنجي هٿ ۾ سرداري هوندي. ٻيو سڀ تنهنجي ڪمان ۾ هوندو. تون سڀن جي سپهه سالار ٿي اڳواڻ ٿي جنت ۾ ويندينء. خاتون جنت کي جنت جي بشارت ملي وئي آ. جهڙي جنتياڻي آ، محبوب جي پياري نياڻي آ، وڏي ڀاڳ واري آ. جيڪڏهن ننڊ پئي هجي ته به جنت جي مالڪياڻي آ. فرض نماز پڙهي ٻيو ڪجهه ڪري نه ته به الله جي حبيب جي زبان سان جنتياڻي آ. پر ايڏو ته عبادت جو شوق آ. قربان خاتون جنت آ، سياري جي رات آ، حضرت فاطمة الزهرا کي دل ۾ ارادو ٿيو آ، اڄ عليء کي نماز پڙهائي، عليء سائين کي ماني کارائي، بسترو وڇائي، آرام ٿي ڪرايان. دل ٿي چوي ته حضرت علي آرام ڪري، مان محبوب محمد جي نياڻي سڄي رات قرآن جون لوليون ڏيان. اڄ نماز پڙهان، عبادت ڪيان ۽ عبادت جو تهيو اهو ٿي فرمائي پئي ته دل ۾ ارادو آ ته ٻه رڪعتون نفل ڏائيندس، انهي ٻن رڪعتن مان هڪڙي رڪعت ۾ به قرآن جو ختم پورو ڪيان ته ٻي رڪعت ۾ به قرآن جو ختم پورو ڪيان. الله اڪبر ڪري بيهجي وئي آ. الله اڪبر ڪري نماز شروع ٿي ڪري ڏي ۽ خدا جي قرآن ڪريم جون لوليون ٿي ڏي پئي. الله جو قرآن ٿي پڙهي، ساري رات قرآن پڙهندي رهي. منهنجا پيارا دوست قرآن پڙهڻ به سبحان الله محبوب تي قرآن لهي، محبوب جنهن کي وري قرآن پڙهائي، جنهن جي گهر ۾ قرآن اچي سو قرآن به اهو پڙهي سگهندو. اسان جي قرآن پڙهڻ ۾ هنن جي قرآن پڙهڻ ۾ زمين آسمان جو فرق آ. خاتون جنت رضي الله تعالٰي عنها قرآن شريف پڙهڻ شروع ڪيو آ، پهرين سيپاري کان وٺي ڪري والناس ڪيائين، 30 ئي سيپارا ختم ٿي ويا، جنهن مهل 30 سيپارا ختم ٿيا ته خاتون جنت رڪوع ۾ وئي آ، سجدو ڪيو آ، رڪعت پوري ڪئي آ، رڪعت پوري ڪري هاڻي وري ٻي رڪعت لاء اٿي آ، ٻي رڪعت لاء اٿي آ، اڍائي سيپارا. سورت بقره پوري ڪئي آ ته صبح جي بانگ اچي ٿي وڃي. ڇا جي لاء ته رات پنهنجي حساب سان هلندي. رات پنهنجي حساب سان هلندي. رات ختم ٿي وئي. جنهن مهل رات ختم ٿي وئي ته صبح جو بانگ آئي. بانگ جو آئي ته شريعت جو مسئلو آ. اهو توهان ياد ڪري ڇڏيو ته فجر جي بانگ اچي ته بانگ کان بعد ۾. نفلي عبادت ڪابه ناهي ڪرڻي يعني نفل ناهي پڙهڻو، سنت پڙهجي، نماز جي بانگ کان فجر واري کان پوء سنت ٻه رڪعتون پڙهجي، ٻه رڪعتون سنت پڙهي ڪو درود وغيره پڙهه، قرآن جي ڀلي تلاوت ڪر، ليڪن نماز ناهي پڙهڻي يا وري پوء بعد ۾ فرض نماز پڙهه. هاڻي بي بي صاحبه هڪ رڪعت پڙهي آ، ٻيء ۾ به قرآن ختم پڙهڻ جو پورو ارادو آ، پر اڍائي سيپارا پڙهيا ته بانگ اچي وئي. حضرت بي بي صاحبه کي دل ۾ افسوس ٿيو، هاء هاء، رات ننڍي ٿي پئي آ، ڪاش جو رات وڏي ٿئي ها، محمد جي نياڻي ٻيو به ختم پورو ڪري ها. اکين مان لڙڪ وهائي ٿي، اي منهنجا الله! رات لنبي ڪرين ها، رات کي وڏو ڪرين ها، رات کي اڃا وڌائي ڇڏين ها ته تنهنجي نبيء جي نياڻي ٻيو قرآن پاڪ جو ختم ٻي رڪعت ۾ پورو ڪري ها، پر الله جو قانون پنهنجي جڳهه تي آ. او مسلمان! ان روايت مان اندازو لڳاء ته ڪيترو بي بي صاحبه کي الله جي عبادت جو شوق آ، مجبور ٿي ڪري رڪوع ٿي ڪري ٻي رڪعت پوري ٿي ڪري پئي، جيڪا ايڏي عابده زاهده هجي، رب جو قسم آ ان جي پيٽ مان حسين نه ڄمي ته ٻيو ڪير ڄمي. صلاح صلاح بلند آواز سان پڙهندا. صلاح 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 بلند آواز سان. دوستو عزيزو! اسان مسلمان اهل بيت سان فطرتي محبت رکندا آهيون. جيئن انسان کي پنهنجي اولاد سان محبت هوندي آ، انسان کي پنهنجي مائٽن سان محبت هوندي آ، انسان کي پنهنجي جان سان محبت هوندي آ، اها فطرتي محبت آ. ڪهڙو به پٽ بدڪار هجي، بڇڙو هجي، بي فرمان هجي، پر پٽ آ، هن کي وڻندو آ، ڇو ته اولاد آ. ته الله جو قسم آ جيئن نه پنهنجي اولاد سان انسان کي فطري محبت هوندي آ، مسلمان مؤمن کي رسول الله جي گهراڻي سان به فطرتي محبت آ. مؤمن جي دل ۾ اهل بيت جو پيار آ، اهل بيت جي محبت آ، نبي جي خاندان سان محبت آ. حضرت فاطمة الزهراء رضي الله تعالٰي عنها منهنجي پياري حبيب جي پاڪ دامن نياڻي آ. هر مسلمان چاهيندو آ ۽ اسان دعائون گهرندا آهيون خاص ڪري ويچاريون مايون چونديون آهن اڙي ادي الله ڪندو الله ڪندو شل خاتون جنت جي جهولي ۾ هوندينء. چئو آمين. الحمدلله جيڪڏهن ڪنهن اسان جي ڀيڻ کي، اسان جي ماء کي، اسان جي اديء کي، ڪنهن اسان جي عزيزياڻيء کي خاتون جنت جي جهولي نصيب ٿئي ته ٻيو ڇا کپيس؟ ان کان وڌيڪ ٻيو ڪهڙو ڀاڳ وارو آ؟ پر منهنجا ادا، خاتون جنت جي جهولي ان کي نصيب ٿيندي جيڪو خاتون جنت جي پيرويء تي هلندو. جيڪڏهن پيروي آهي ته پوء اها جهولي به نصيب ٿيندي، پر جي ڪاڏي منهن مريم جو، ڪاڏي ٽنڊو الهيار، ڪاڏي منهنجا دوست بي بي صاحبه جي شريعت جو قانون ۽ ڪاڏي وري اسان جي ادي ڀيڻ جو منهن مبارڪ ته ياد رکجانء جنت ڪانه ملندي، جنت تڏهن ملندي جڏهن خاتون جنت کي راضي ڪيو ويندو. حضرت فاطمة الزهراء رضي الله تعالٰي عنها جي شادي حضرت. پياري ننڍڙي نياڻي ٽن جي شادي ٿيل هئي. اهي ٽئي پرڻجي چڪيون هيون. انهن جا خاوند هيا. باقي ننڍڙي آ، ڪنواري آ، ان جي شادي ڪانهي. اڃا بالغ به ڪانه ٿي آ. قريب البلوغ آ. حضور ڪريم جا جيڪي مائٽ ها، سئوٽ ها، چاچا ها، ماروٽ ها، ماسات ها، عزيز ها، قريب ها، رشتيدار ها، اهي آهستي آهستي. جي مائٽن کان سڱ گهربو آ، اهي محبوب ڪريم عليه السلام کان رشتا گهرڻ لڳا. ابا مائٽ مائٽ کان گهرندو يا نه؟ ڳالهايو، ان ۾ عيب به ڪونهي. مان کڻي مولوي هجان، حاجي هجان، مفتي هجان، کڻي ڇا به هجان، پر منهنجي ڀاء کي، منهنجي ڀائٽي کي، منهنجي چاچي کي، منهنجي مامي کي، منهنجي پڦاٽن کي، منهنجي قوم واري کي حق آ هو مون وٽ اچي مون کي چوي سائين پاڻ ۾ مائٽي ڪيون ڪهڙو عيب آ؟ عيب آ ڇا ابا؟ ائين ٿورو چئبو ته مان هاڻي عالم ٿي ويس، مفتي ٿي ويس، وڏيرو ٿي ويس، زميندار آهيان، منهنجو ڪو مٽ مائٽي ڪونهي. نه، عزيز عزيزن کان گهرندا آهن. ته محبوب محمد ڪريم جا به عزيز ته هيا نه ابا؟ مائٽ هئا يا ڪونه ها؟ مائٽن سڱ گهريا، سائين مائٽي ڪيون؟ پاڻ ڪريم فرمائن ٿا، هائو مائٽي ڪنداسون، تڪڙ ڪانهي ڪا، پر فاطمة الزهرا اڃا صغير آ، خاتون جنت اڃا بالغ ڪانه ٿي آ، اڃا خاتون جنت کي ور جو ٽائيم ڪونهي ڪو، جنهن وقت ۾ ٽائيم ايندو ته مان خاتون لاء ور اتاري ڇڏيو آ. حبيب پاڪ جي ذات مائٽن کي ائين واپس ڪندا ويا. حضرت ابوبڪر صديق، حضرت فاروق اعظم، حضرت عثمان غني، قربان وڃان محبوب محمد ڪريم جي غلامن تان. پاڻ ۾ هڪڙي ڏهاڙي ڪچهري ۾ ويٺا آهن. ٽئي ڄڻا صلاح ڪيائون، ڪهڙي ته يار! اسان جو ڀاء شير خدا علي المرتضيٰ رضي الله تعالٰي عنه اڃا شادي ڪانه ڪئي ٿئين، ڪنوارو آ، هاڻي اچو ته پاڻ صلاح ڏيونس ته پيارا علي، محبوب کان سڀني مائٽن سڱ گهريا هن، پر حبيب ڪريم سڀن کي جواب ڏئي ڇڏيو آ، اسان صلاح ڏيونس ته تون هل، اسين تنهنجا سفارشي ٿي هلون، خاتون جو سڱ توکي ملي. ڪنهن جي صلاح آ چئو صديق جي. ڏاڍي ڳالهاء ڪنهن جي صلاح آ؟ ٻيو ڪنهن جي صلاح آ؟ ٽين ڪنهن جي صلاح آ؟ ذوالنورين عثمان غني جي رضي الله تعالٰي عنه. انهي ٽنهي پاڻ ۾ صلاح ڪئي آ. علي المرتضيٰ غير حاضر آ. ٽئي پاڻ ۾ صلاح ٺاهي سڌو حضرت علي جي گهر آيا. توهان اسان ته ويڙهايون ويٺا آهيون. هائو نه سائين، ويڙهايون ويٺا آهون، حق کائي ها، ظلم ڪري ها، وڙهيا ها، فلاڻ ها. قرآن ٿو فرمائي، محمد رسول الله والذين معه اشداء علي الڪفار رحماء بينهم. او بڪواس ڪرڻ وارا، او گهٽ وڌ ڳالهائڻ وارا، او غلط چوڻ وارا، پنهنجي وات کي سنڀالي ڳالهائجان، چپ ڪجان. الله پاڪ جو قرآن ٿو فرمائي ته منهنجي محبوب جا سڀ صحابي پاڻ ۾ کير کنڊ هيا. سڀ صحابي، چئو سڀ صحابي، محبوب جا سڀ صحابي پاڻ ۾ کير ۽ کنڊ رها، رحماء بينهم، پاڻ ۾ کير ۽ کنڊ رها، ڪو به انهن جو پاڻ ۾ اختلاف ڪو نه هو. منهنجا دوست هونء ته سڳا ڀائر به پاڻ ۾ ڪاوڙجي پوندا آهن، ڪنهن دنيا جي معاملي تي ڪا ڪاوڙ ڪسومت هجي ته ڪا ٻي ڳالهه آ، ليڪن الله جي قرآن تي اسان جو ايمان آ ته پاڻ ۾ کير کنڊ رها. منهنجا ڀاء هاڻي اها توکان مان ڳالهه پڇان ٿو تنهنجو سڄڻ پائو آ يا دشمني آ؟ جو ٽئي يار ڇڳورا علي سائين وٽ هلي اچن ٿا، چون ٿا ته تون محبوب کان سڱ گهر، اڳ ۾ تون ٿي پٺيان سفارش اسين ٿا تنهنجي ڪيون. علي سائين وٽ آيا، السلام عليڪم ادا، وعليڪم السلام، ڀلي آيؤ. ويهاريائين، پنهنجي گهر ۾ جيڪو حال هو، غريبي حال هو، پاڻي هو، ڇا هو، اهو پيش ڪيائين، خدمت ڪيائين، هميشه قانون آهي، منهنجا دوست عربي جو هڪڙو پهاڪو به آ، من زار حيا ولم يذق شيئا فڪانما زار ميتا. عربي جو پهاڪو آ، جيئن سنڌي ۾، اردو ۾، فارسي ۾، ٻين ٻولين ۾ پهاڪا ٿيندا آهن، هي به هڪڙو عربي جو پهاڪو آ، ان جي معنيٰ اها آهي ته جيڪو جيئري ماڻهو وٽ وڃي، ڪنهن وٽ وڃي ابا؟ جيئري ماڻهو وٽ وڃي ۽ اتان نه کائي نه پيئي، يعني جيري وٽ وڃي ۽ جيرو ماڻهو هن کي نه کارائي نه پاڻيء جي صلاح ڪري، فڪأنما زار ميتا ڄڻ ته موئي وٽان موٽي آيو. سچي ڳالهه آهي نه ڀاء؟ ڀلا جي توهان کي چانهه نه پياري سي، اوهان کي بوتل نه پياري سي، اوهان کي بسڪوٽ نه کارايا سي ته ٿڌي پاڻي جا ته حقدار آهيو نه ڀاء؟ ڪٿي پاڻي کان به وڃي ماڻهو هليو. ائين ته ناهي نه سائين، ڪجهه نه ڪجهه ماڻهو هڪ ٻئي کي کارائي پياري. حضرت علي سائين جي ذات بابرڪات غريباڻي حال سارو ٽنهي يارن جي خدمت ڪري. حوال ورتا، ادا ڏيو خبر ڀلا. ۽ اتفاق ٿيو آ جو ٽئي ڄڻا گڏجي آيا هو، ائين اڳ ۾ ڪڏهن به ڪونه ٿيو آ. هاڻ هڪ ٻئي کي پيا چون، ادا تون حوال ڏي. ادا تون حوال ڏي، ادا تون حوال ڏي. اهي هڪ ٻئي کي ٽئي پيا چون، ادا تون حوال ڏي. آخرڪار سڀني مشورو ڪيو آ، اي صديق! تون اسان کان وڏو آن، تون اسان کان افضل آن، تون اسان ۾ فضيلت وارو آن، تون محبوب پاڪ جو سڀن ۾ پيارو آن، اسان سڀن جو سرتاج آن، اسان توکي اڳواڻ ڪري ٿا چئون پيا، تون حضرت علي کي حوال ڏي. حضرت ابوبڪر صديق شير خدا کي حوال ڏنو آ، او پيارا علي! خاتون جنت جو رشتو نبي ڪريم کان تون گهر، اسين توسان گڏجي ٿا هلون پيا، تون به جوان آن، خاتون جنت کي به جواني جو ٽائيم ويجهو آ، اسين تو وٽ صلاح ڏيڻ آيا آهيون، تون پياري حبيب ڪريم جي ذات کي عرض ڪر ته مصطفيٰ توکي رشتو ڏي. حضرت علي المرتضيٰ شير خدا ڪنڌ مبارڪ هيٺ ڪيو آ، هيٺ ڪري فرمائن ٿا، ادا مون کي پاڻ ڪافي ڏينهن کان وٺي ڪري اها تمنا آهي ته حبيبن کي عرض ڪيان پر دل نه ٿو جهلي سگهان رسول الله کي ڪيئن عرض ڪيان؟ ۽ ٻيو سبب به آهي. ٻيو سبب به آهي. ڪهڙو؟ پاڻ فرمائن ٿا، مان غريب آهيان، مان مسڪين آهيان، اسان جي گهر جو حال غريباڻو حال آ، رات کائون ٿا ته ڏينهن ڪونهي، ڏينهن کائون ٿا ته رات ڪانهي ڪا، شاديء جي لاء ڪجهه خرچ کپي، ڪپڙا کپن، ٻيو نه ته ٻي ڀلا ڪه مهر کپي، ڪابين کپي، ان جي لاء ته مون وٽ پئسو آهي ڪونه ڪو. جنهن وقت ۾ اهو حوال پيش ڪيو آ، حضرت عثمان. ذوالنورين رضي الله تعالٰي عنه فرمائن ٿا پيا، اسين گڏجي توڏي رسول توسان رسول الله ڏي هلون ٿا پيا، او پيارا علي شادي تون ڪر تنهنجي شاديء جو سڄو خرچ مون تي آهي. الله اڪبر يا رسول الله حق چار يار. درود شريف بلند آواز سان. آن سيدنا سيدنا مولانا محمد مبارڪ وسلم عليه تسليما. وري ٻيو دفعو صلوات پڙهندا هئا. اللهم صل علي سيدنا ومولانا محمد وآله واصحابه وسلم. المختصر. مقصد جي ڳالهه ٻڌايان، قصو لنبو آ پر مختصر ٻڌايان. حضرت علي کي ٽنهي يارن مڃايو آ، مڃائي پاڻ سان وٺي ڪري حضور جي دربار ۾ آيا هليا. جڏهن نبي پاڪ جي دربار ۾ آيا، حضرت علي ته حوال ورتا ها نه ابا؟ ڳالهايو حضرت علي حوال ورتا ها نه؟ محبوب جي آڏو ڄڻ چارئي غلام ويٺا. سبحان الله سڀئي جو سبحان الله واهه جو ڪچهري هوندي. ڀٽائي صاحب فرمائن ٿا جوڙي جوڙ جهان جي پاڻ ڪيئين پروار حامي هادي هاشمي سردار سردار سونهين صحابين سٿ ۾ منجھ مسجد مڻيادار پوء چارئي چڱا چوڌار هئا هڪ ادا حبيب سين. واهه جو منهنجي محبوب جي صحابن جي ڪچهري ٺهندي هوندي. گهوٽ محمد ڪريم مصلي تي آ، چارئي يار اڳيان گوڏا ڀڃي ويٺا. سڀئي چئو سبحان الله. ڏاڍي چئو سبحان الله. محبت سان چئو سبحان الله. حبيب ڪريم جي ذات بابرڪات جي آڏو جمل غلام ويٺا، پاڻ مرحبا ڪيائون، سڀن کي کيڪاريائون، کيڪاري خوش خيرافيت ڪري پاڻ مصطفيٰ جي ذات بابرڪات کلن ٿا. پاڻ محبوبن ڪريمن جي ذات تبسم فرمايو، کلي ڏنو، قربان حبيب جي کلڻ تان. اري جس طرف اٺ گئي دم ۾ دم آ گيا اس نگاه عنايت پي لاکون سلام مصطفيٰ جان رحمت پي لاکون سلام شمع بزم هدايت پي لاکون سلام شمع بزم هدايت پي لاکون خدا جي محبوب صلّي اللّٰه عليه وسلّم حضرت ابوبڪر کي فرمايو، او ابوبڪر صديق! تو جيڪا پنهنجي ٽن يارن سان صلاح ڪئي هئي، ڪچهري ۾ اتان اٿي عليء وٽ آيو آهيان، سا سڀ مان محمد کي معلوم آهي. صلاح ڪاٿي پئي ٿئي، خبر ڪاٿي پئي پئي. اري دور و نزديڪون سي. سنني والي وو ڪان ڪاني لالي ڪرامت پي لاکون سلام مصطفيٰ جان شمع بزم هدايت پي لاکون سلام شمع بزم هدايت او پيارا صديق چي لبيڪ يا رسول الله جيڪا تو صلاح پنهنجي ساٿين سان ڪئي اها مون کي معلوم آ ۽ عثمان جيڪا قرباني ڏني آ سا به مون کي معلوم آ. عثمان سائين ڇا چيو هو ابا ياد آ؟ شاديء جو خرچو ڪنهن جي شادي؟ خاتون جي. چئو چئو ڪنهن جي شادي؟ ڏاڍي ڳالهاء. تنهنجو قاتل دشمن تنهنجي نياڻيء جو خرچ شادي جو ڪندو؟ ڀلا تنهنجو ذاتي دشمن تنهنجي شاديء جو خرچ ڪندو؟ خرچ سڄڻ ڪندا هن، پنهنجا ڪندا هن، هيانء جون پاڙون اهي خرچ ڪندا هن، عزيز ڪندا هن، دل گهريا من گهريا يار ڪندا هن. منهنجي محبوب ڪريم فرمائن ٿا پيا، اي پيارا غلامؤ! عثمان غنيء جي قربانيء جي به مون کي خبر آهي، جيڪا عليء سان واعدو ڪري آيو آهي. پر ڳالهه ٻڌو! اوهان صلاح ڪئي مون کي سڀ خبر پئي. اوهان مشورو پاڻ ۾ ڪيو ٽنهي يارن اهو به معلوم آ. علي وٽ آيا اها به معلوم آ. اٿي هليا هو اهو به معلوم آ. پر توهان پهتا ئي ڪونه آهيو، اوهان جي اچڻ کان اڳ ۾ مان وٽ الله وٽان جبريل آيو آ ته يا رسول الله اهو رشتو علي کي ڏئي ڇڏجان. واه خاتون جنت، واه خاتون جنت تان قربان وڃان. منهنجي پياري نبي ڪريم جي پياري نياڻي آ، نبي ڪي لاڊلي بي بي ولي ڪي ماں شهيدون ڪي ادھر جلوه نبوت ڪا ولايت ڪا شهادت ڪا نبي ڪريم جي نياڻي آ، علي المرتضيٰ جي گهر واري آ، حسنين ڪريمين جهڙي ام آهي، اهڙي دنيا ۾ عورت نه ڪا آئي آ نه ڪا ايندي. منهنجي محبوب پاڪ عليه السلام جي ذات بابرڪات. حضرت علي کي فرمايو، پيارا علي! چي، لبيڪ يا رسول الله! تون لڄارو آن، لڄي ٿو ٿئين، ڪنڌ هيٺ ڪري ويٺو آن ته ڪيئن نبي ڪريم کي چوان، الله پاڪ تنهنجي سفارش موڪلي آ، تون ڳالهاء نه ڳالهاء جبريل تنهنجي پاران مون کي چئي ويو آ. سبحان الله! عثمان، لبيڪ يا رسول الله! وعدو ڪيو ٿي؟ چي، هائو قبلا! چي، کڻي آ پئسا، ڏوڪڙ کڻي آ. واه واه! حضرت عثمان غني رضي الله تعالٰي عنه جي لاء ڪتاب لکن ٿا پيا، سيرت لکي ٿي پئي، تاريخ لکي ٿي پئي، ماڻهو پئسا ڪڏهن کڻندو آ، 500، 600، 1000، حضرت عثمان غني رضي الله تعالٰي عنه گهر ويو آ، ان زماني ۾ نوٽ ڪونه هوندا ها، گينيون هونديون هيون، نقد هوندي هئي، ڏوڪڙ پئسا چاندي سون جا هوندا ها، پوتي وڇائي جهولي ڀري کڻي محبوب جي دربار ۾ پيش ٿو ڪري. بنا حساب جي، بنا ڳڻپ جي، جيتري جهولي ڀري سگهيو آ، کڻي سگهيو آ، حبيبن ڪريمن جي آڏو آڻي رکيائين. حضور ڪريم عليه السلام جي ذات بابرڪات فرمايو، ان مال مبارڪ کي کولين ٿا، کولي محبوب پاڪ هڪڙي لپ ٻڪ ڀري حضرت ابوبڪر جي جهولي ۾ وڌي آ، وري ٻي لپ ڀري ابوبڪر جي جهولي ۾ وڌي آ، ٽي لپ ڀري ابوبڪر جي جهولي ۾ وڌي آ. پاڻ فرمائن ٿا، اي پيارا علي تون ابوبڪر سان گڏجي وڃ، بلال کي به وٺيون وڃو، ابوذر غفاري کي به وٺيون وڃو، اهي چار ڄڻا وڃو، وڃي بزار منجهان عليء جي شاديء جو سامان خريد ڪري اچو. پر خريداري انهن شين جي ڪجو جنهن جي لاء صلاح صديق ڏيو، جنهن جي لاء مشورو ابوبڪر صديق چيو جي هيء شيء وٺڻي آ ته وٺجو، جي هيء شيء ناهي وٺڻي ته نه وٺجو، جيڪي شيون توهان کي صديق اڪبر چوي سي وٺندا اچو. منهنجا دوست المختصر سامان وٺي، خوشبو وٺي، ڪپڙا وٺي حبيب ڪريم جي دربار ۾ آندو ويو آ. خاتون جنت جو نڪاح شير خدا سان ٿيو آ. هاڻي مون کي ٻڌاء ته جنهن جي شاديء ۾ صديق جو هٿ هجي، جنهن جي شاديء ۾ فاروق اعظم جو مشورو هجي، جنهن جي شاديء ۾ عثمان ذي النورين جو خرچ هجي، جنهن جي شاديء ۾ صحابه ڪرام راضي هجن، جنهن جي شاديء ۾ جبريل خدا وٽان پيغام کڻي اچي، جنهن جي شاديء ۾ محبوب محمد جي رضا شامل حال نه هجي، هجي، اهڙي پاڪ دامن بيبيء جي پيٽ مان حسنين نه ڄمندا ته ٻيو ڪير ڄمندا؟ ڀاڳ واري اما ته ٻچا به ڀاڳ وارا. ڀٽائي صاحب فرمائي ٿا، ڀلي ڄايون مائرون، اڙي صديون صالحن، محشر جي ميدان ۾ انهن ڏاج ملن، باقي ٻين ويچارن اوڄاڳا اجايا ڪيا. صلوات شريف بلند آواز سان درود شريف. اللهم صل علي سيدنا ومولانا محمد واله واصحابه وبارك وسلم عليه. هجرت جو ٻيو سال آ. ڪهڙو سال سائين؟ هجرت جو ٻيو سال آ. محبوب ڪريم جي هجرت کي ٻه سال گذري ويا هجن. محبوب ڪريم جي پياري فاطمة الزهرا رضي الله تعالٰي عنها کي پهريون فرزند ڄائو آ، امام حسن. وري ٿورن ڏينهن کان پوء سال گذريو آ، امام حسين اما جي پيٽ ۾ آ، اڃا ڄائو ڪونهي. اڃا اما جي پيٽ ۾ آ. حبيبن ڪريمن صلي الله عليه وسلم جي پياري چاچي حضرت عباس جي گهر واري بي بي صاحبه جو نالو آ بي بي ام الفضل، سڀ چئو رضي الله تعالٰي عنها، محبوب پاڪ جي گهراڻي جي آ. خاندان جي آ، چاچي جي لڄ آ، چاچي جو ننگ آ، محبوب جي امتياڻي آ، حبيب جي گهر ۾ اچڻ وڃڻ واري آ، هڪڙي ڏهاڙي صبح جو سوير آئي آ، پر منهن بي بي صاحب جو لٿو پيو آ، گهٻرايل آ. پريشان آ. نبي ڪريم جي ذات بابرڪات فرمائن ٿا، او چاچي! ڇو پريشان آ؟ تنهنجي منهن تي غم جا آثار آهن، توکي مان ڳڻتيء ۾ ٿو ڏسان. حضرت ام الفضل حضور جي چاچي ٿي چوي، يا رسول الله! رأيت حلما منڪرا، او خدا جا پيارا حبيب! اڄ رات مان خواب لڌو آ، پر ڏاڍو دردناڪ خواب آ، ڏاڍو حيرتناڪ خواب آ، ڏاڍو ڏکيو خواب آ، ان خواب مون کي ڊيڄاري ڇڏيو آ، ان خواب جي ڪري مان پريشان ٿي تو وٽ آئي آهيان، اي الله جا حبيب مون کي خواب جو تعبير ٻڌاء. خدا جي محبوب فرمايو، پياري چاچي خواب بيان ڪر ته تعبير محمد ٿو ڪري صلي الله عليه وسلم. حضرت فاطمة الزهراء رضي الله تعالٰي عنها حمل سان آهي. چاچي خواب ٿي لهي، نبي ڪريم کي گهٻرائجي ٻڌائي ٿي پئي، ڪهڙو خواب آ؟ يا رسول الله ان قطعة من جسدک قد قطعت اي خدا جا محبوب رات مون خواب ڏٺو آ ته اوهان جي پاڪ جسم جو گوشت وڍجي پيو آ. اوهان جي پاڪ جسم جو گوشت وڍجي پيو آ ۽ اهو وڍيل گوشت منهنجي جهوليء ۾ اچي پيو آ. يا رسول الله اوهان جي جسم جو گوشت وڍجي پوي ۽ منهنجي جهوليء ۾ پوي مون کي ڏاڍو ڳڻتيء ورايو آ. الائي ڇا ڳالهه؟ خدا جي محبوب صلّي الله عليه وسلّم ارشاد فرمائن ٿا، رأيت مبارڪا او منهنجي پياري چاچي توکي لک لک مبارڪون هجن تو تمام ڀلو خواب لڌو آ. ڇا لڌو ٿي؟ هڪڙي ماڻهو خواب لڌو ته منهنجو. خواب ڏسو ته ڪهڙو ظاهر ۾ خطرناڪ قسم جو آ. مان خواب لڌو، خواب پوء ماڻهو لهي ته درياهه سڄو مون کي ايڏي اڃ لڳي آ جو سڄو درياهه پي ويو آهيان. ظاهر ۾ درياهه پيئي اها ڪا سٺي ڳالهه ته ڪانهي. اها ته هڪڙي جلندر جي بيماري ٿي پئي انسان کي جو پاڻي پيئي ڍؤ ئي نه ٿئي. امام ابن سيرين رحمة الله عليه وڏو هڪڙو بزرگ ٿي گذريو آ، تابعي هو، ان جي خدمت ۾ اهو ويو، تعبير ڪندو هو بزرگ. سائين مان خواب لڌو آ. ابا ڇا ڏٺو ٿي؟ سائين مان خواب لڌو آ ته مان درياهه سڄو پي ويو آهيان، ايڏي اڃ لڳي آ جو درياهه پي ويو آهيان، سڄي درياهه جو چڪو به نه رهيو آ. ابن سيرين فرمائي ٿو، توکي مبارڪ هجي تون قرآن جو حافظ ٿيندين. قرآن جو حافظ ٿيندين، قرآن تنهنجي سيني ۾ ايندو، جنهن جي سيني ۾ قرآن آ، تنهن جي سيني ۾ درياهه آ. ته حضور صلي الله عليه وسلم فرمايو، خواب تو چاچي خطرناڪ ڏٺو آ، ڪهڙو؟ ته جسم جو گوشت ڪٽجي پيو آ، ڪٽيل گوشت تنهنجي جهولي ۾ پيو آ. ابا تون نه پنهنجي پٽ، پيء، ڀاء، پير، مرشد، استاد کي ڏسين ته هن جو گوشت وڍجي پيو آ ته ڏک ٿئي يا نه؟ ڪڏهن چوي ته خدا ڪري سائين اڳتي هلي. ڏک ٿيندو نه ابا؟ سچي مريد کي ڏک ٿيندو ابا هائو نه سائين. پنهنجي پير کي، مرشد کي، استاد کي ڏک ۾ ڏسي ته ڏک ٿيندو نه سائين. ۽ واقعي ڏک جهڙي ڳالهه آ ته گوشت وڍجي پوي ۽ وڍيل گوشت جهولي ۾ پوي ته ڏک جهڙي ڳالهه آ. پر محبوب سائين کلي فرمائن ٿا، چاچي ڀلو خواب لڌو ٿي. سائين ڀلو وري ڪيئن آ؟ اوهان جو گوشت ڪٽجي پيو آ. پاڻ فرمائن ٿا، منهنجي فاطمة الزهراء ٻن جيئن ساهي، فاطمة الزهراء حمل ساهي، فاطمة الزهراء جي پيٽ مبارڪ ۾ ٻچڙو آ، پٽ آ، اهو ڄمندو جيڪو مان محمد جي گوشت جو حصو هوندو ۽ تون هن جي دائي ٿيندينء، هن کي پاليندينء، هن کي ڪڇ ۾ ويهاريندينء، جهوليء ۾ هن کي رکندينء، اهو سمجهه ته منهنجو گوشت تنهنجي جهولي ۾ اچي ويو آ. حضور ڪريم عليه السلام جي ذات حسين کي پنهنجو گوشت سڏيو آ. محبوب پاڪ حسين کي پنهنجي جسم جو حصو سڏيو آ. پاڻ فرمايو ته الحسين مني و انا من الحسين مان حسين منجهئون آهيان، حسين مان منجهئون آهي. ائين معنيٰ معنيٰ مان حسين جو آهيان، حسين منهنجو آهي. بي بي صاحبه ڏاڍي خوش ٿي. هاڻي عام طرح سان ملا چوندا آهن ملا، ابا ڪير؟ هڪڙا اٿو ملا ٻيا اٿو موالي. خدا اسان کي ٻنهي کان بچائي. چئو آمين. توهان جي خيال ۾ جنهن جي ڊگهي ڏاڙهي سو ملا؟ نه نه ڀلي ڏاڙهي ڪوڙائي. مڇون ڀرون شاهه بچائيس ۽ نبيء کي پاڻ جهڙو چوي، حضور جي علم غيب جو انڪار ڪري، نبي ڪريم کي بشر چوي، حضور ڪريم کي حاضر ناظر نه مڃي، اولياء الله جي ڪرامات جو منڪر هجي، خدا جي محبوب جي معجزن جو منڪر هجي، حضور جي قيامت جي شفاعت جو منڪر هجي، اهو اٿئو ملا. انهي کان شر خدا پناهه ڏي، چئو آمين. ان جو ٻيو نالو آهي وهابي. ٻيو نالو ڪهڙو آهي ڀاء؟ ان کان شر خدا پناهه ڏيندو. هاڻي ملا چوندا آهن ته نبي ڪريم جي ذات بابرڪات کي خبر ڪانهي ڪا ته ماء جي پيٽ ۾ ڇاهي، نر آ يا مادي آ، ڌيء آ يا پٽ آ، اولاد آهي يا ناهي. هاڻي توهان کان مان پڇان ٿو، حسين ڄمي ئي ڪونه ٿو، محمد ڪريم اڳ ئي ٻڌائي ٿو. ٻڌايو منهنجي آقا يا نه؟ معلوم ٿيو ته نبي ڪريم کي خبر آهي. محبوب جي ذات بابرڪات کي خبر آهي پر محبوب جي غلامن جي غلامن کي به خبر آهي. هڪڙو واقعو وچ تي اچي ويو آهي، اچي ويو آهي دماغ تي ته ٻڌائي ڇڏيان. صلوات پڙهندو هل. اللهم صل علي سيدنا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. او منهنجا پيارا دوستو، جيڪڏهن مان ڪنهن اهل سنت جي ڪتاب جي ڳالهه ڪندس، چوندا پنهنجي ڳالهه ٺاهي اٿئي. ائين نه سائين؟ جيڪڏهن ڪنهن سني مولويء جي ڳالهه ڪندس، ڇا چوندا؟ پنهنجي ٺاهي ڏي. هاڻي ڳالهه ڪيائين ٿو وهابين ديوبندن جي پير جي، مولوي اشرف علي ٿانوي. مولوي آ وهابين جو مشهور. انهي هڪڙو ڪتاب لکيو آ ارواح ثلاثه. انهي ارواح ثلاثه ۾ ٿو لکي ته هڪڙو مولوي هو، اسان جو مولوي هو، جنهن جو نالو هو عبدالرحيم. منهنجو نالي ڀائي هو. نالو ڇا هوس ابا؟ ڪٿان جو ويٺل هو؟ رامپور جو. ڪٿان جو سائين؟ رامپور هندستان جو هڪڙو شهر آ. چئو ته مولانا عبدالرحيم رائپوري جيڪو هو، ان جو تعويذ ڏاڍو لڳندو هو. ڇا لڳندو هو سائين؟ تعويذ به ڏاڍو لڳندو هو. مولوي اشرف علي ٿو لکي. مان وٽ ڪتاب پيو آ، جيڪڏهن ڪو چوندو ته ڏيکاريندوسانس. پر تعويذ ۾ گيرنٽي ڏيندو هو، گيرنٽي ڪهڙي؟ تعويذ ڏئي چوندو هو ته ڌيء ڄمندئي ته ڌيء ڄمندي هئي. جي چوندو هو پٽ ڄمندو ته پٽ ڄمندو هوس. معنيٰ مولوي صاحب اڳي ئي ٻڌائيندو هو تعويذ ڏيڻ جي ٽائيم تي ته تنهنجي زال کي ڌيء آ يا تنهنجي زال کي پيٽ ۾ پٽ آ. مولوي اشرف علي ٿو چوي ته جيئن چوندو هو تيئن ٿيندو هو. راڄن هن کي آزمايو هو، ڪڏهن به مولوي عبدالرحيم جو تعويذ خطا نه ويو، جيئن چوندو هو ڌيء ته ڌيء پٽ ته پٽ. هاڻي اها ڳالهه آهي مولوي اشرف عليء جي، ڪنهن جي لاء؟ پنهنجي مولويء جي لاء، پنهنجو مولوي معنيٰ وهابيء مولوي جي لاء. هنن جي مولويء کي ايتري خبر پئي پئي ته مائيء کي پٽ پيٽ ۾ آ، جهڙو مولوي صاحب جي تعويذ ۾ الٽرا سائونڊ هجي. اڄڪلهه الٽرا سائونڊ هڪڙي منهنجا دوست ايڪسري جو قسم آ، اهو به اڃا انهي منزل تي ڪونه پهتو آ، ڪڏهن ڪڏهن ٻڌائيندو آ، ڪڏهن نه به گهڻي ٻڌائيندو آ، پر مولوي صاحب کي ايتري خبر پئي پئي. وري ساڳو اشرف علي ٿو چئي ته نبي ڪريم کي ڀت جي پٺيان جي به خبر ڪانه هئي. او منهنجا پيارا دوست عزيز رضا انصاف ڪر، الله پاڪ کان پناهه گهرو. هي پنهنجي مولوين جي لاء به چون ٿا پيا ته اسان جي مولوي کي ڌيء پٽ جي خبر پوندي هئي پر نبي ڪريم کي خبر ڪانه ٿي پئي. رب ڪريم جو قسم آ الله جي ولين کي به خبر آ محبوب محمد ڪريم کي به خبر آ. درود پڙھ ته ڳالھ کي پورو ڪريون. اللهم صل علي سيدنا ومولانا محمد وآله واصحابه وسلم. منهنجا پيارا دوستو عزيزو حبيبن ڪريمن ڇا ٻڌايو تلدي فاطمة ان شاء الله غلاما او منهنجي چاچي سانئڻ تو جيڪو خواب لڌو آ ته منهنجو گوشت جو ٽڪرو وڍجي پيو آ ان جو مطلب اهو آ ته فاطمة الزهرا کي ان شاء الله تعالي فرزند ڄمندو، پٽ ڄمندو، ڀاڳ وارو ڄمندو، اهو گوشت مان محبوب محمد ڪريم جو هوندو، تون هن جي دائي ٿيندينء، تون ان کي پنهنجي جهوليء ۾ پاليندينء، تنهنجي جهوليء ۾ وڏو ٿيندو، تون ان کي کير پياريندينء، تعبير اهو آ ته منهنجو گوشت تنهنجي جهوليء ۾ اچي ويو آهي. ٿورا ڏهاڙا ٿيا، چند ڏهاڙا ٿيا، فاطمة الزهرا رضي الله تعالٰي عنها پاڻ سنڀاليو آ، الله جي فضل ڪرم سان سهڻو حسين ڄائو آ. سڀئي جو سبحان الله. ڪاٿي ٿو ڄمي؟ مديني ۾. ڪلام ڪاٿي ٿو ڄمي؟ پاڪ مديني جي شهر ۾. جنهن کي ڄمندي ئي مديني جو پاڻي ملي، ڄمندي ئي جنهن کي علي جي جهولي ملي، ڄمندي ئي جنهن جي وات مبارڪ ۾ خاتون جنت جو کير وڃي، ڄمندي ئي جنهن کي مصطفيٰ جا هٿ نصيب ٿين، محبوب جون دعائون نصيب ٿين، ابا سو ميدان ملهائيندو يا نه؟ ڪربلا ملهائيندو يا نه؟ حبيبن ڪريمن کي اطلاع ڪيو ويو، خدا جو محبوب آيو آ، حبيبن ڪريمن جي ذات بابرڪات خوش ٿيا، پنهنجي نياڻيء سڳوريء کي محبوب مبارڪ ڏني آ، حبيبن ڪريمن پڇيو آ، او منهنجي فاطمة الزهرا! الله جو قانون آ ته ٻار ڄمي، ڄمڻ سان فورن ان کي وهنجارجي، وهنجاري هن جي ساڄي ڪن ۾ بانگ چئجي، کاٻي ڪن ۾ تڪبير چئجي ته جيئن خبر پئي ٻار کي ته مان مسلمانن جي گهر ۾ آيو آهيان. اسان جا رواج ئي پنهنجا. ٻار ڄمندو چئبا ڳوٺ جي ڪراڙي جيڪا هجي ڪراڙي، انهيء کي ڳولي اچو ته ٻار کي پڪ وجهي ته آگهڙو ٻڍڙو ٿئي. سمجهو ٿا الائي نه؟ توهان جي هينئر مان ڳالهه شاهپور وارن جي ڪونه ٿو ڪيان، او مان پنهنجي ٺري ميرواهه جي ٿو ڳالهه ڪيان. الائي يار ڪاوڙجي نه پئو ته اسان کي ٿو چوي. پوء ڇا ڪندا جو ڳولي جيڪا ڳوٺ ۾ ڦاڏ هوندي پر ڪراڙي. سمجهو ٿا نه سائين؟ جهور اکين مان پچون پيون وهندس، نسوار جو چپٽو وات ۾ پيو هوندس. اها ايندي، هاڻي اها اچڻ سان اچي ڇوڙي کي پڪ وجهندي. ڇا جي لاء ته پوڙهي آ، آجڙو ٻڍڙو ٿئي. ابا هاڻي مون کي ٻڌاء نه جيڪي اٿندي ئي نسوار واري ٿڪ وات ۾ پئي سو ٿيندو مفتي صاحب، ٿيندو حاجي صاحب، ٿيندو ڪو روحاني پيشوا، ڍڳا نه ڇوڙيندو ته ٻيو ڇا ڪندو؟ پڙاوا کيسا نه ڪتريندو ته ٻيو ڇا ڪندو؟ پيئون ٿا چرس گهمون ٿا عرش ائين نه ڪندو ته ٻيو ڇا ڪندو ابا؟ نڀاڳو نه ٿيندو ته ٻيو ڇا ٿيندو؟ اسلامي رسمون سکو، مسلمان ٿيو، محمدي بڻجي ڏيکاريو. اڙي سچا سچا حسيني ٿي ڏيکاريو. اهي رسمون ڇڏي ڏيو، رواج ڇڏي ڏيو، رسول ڪريم جي شريعت سکو. نه ٿي اچيو ته عالمن کان پڇو، مولوين کان پڇو، استادن کان پڇو ته ٻچو ڄمي ته ڇا ڪجي، گذاري وڃي ته ڪو ڇا ڪجي، منهنجا سهڻا نڪاح پڙهجي ته ڇا ڪجي، شادي هجي ته ڇا ڪجي، غمي هجي ته ڇا ڪجي، دين سک ته قيامت ۾ حسين سان گڏ هجي. سبحان الله. دين سهڻا. اللهم صل علي سيدنا آل سيدنا شفيعنا مولانا محمد. اللهم صل علي سيدنا ومولانا محمد وآله وصحابه وبارڪ وسلم عليه. تڙ ڏنو ٿي قبلا هائو تنهنجو انتظار آ ٿي بانگ ڏيس. واه واه منهنجي پياري آقا صلي الله عليه وسلم حضرت حسين عالي مقام کي سيني سان لڳايو، سيني سان لڳائي محبوب پنهنجا چپ حسين جي چپن تي رکيا هن. محبوب ڪريم جي ذات حسين جون اکيون چميون هن، حسين عالي مقام جي پيشاني تي بوسا ڏنا هن، بوسا ڏئي پوء حضرت حسين جي ڪنڌ تي چميون ڏنيون هن، ڪنڌ تي چميون ڏئي منهنجي حبيب ساڄي ڪن ۾ بانگ چئي آ الله اڪبر الله اڪبر بانگ ختم ڪري وري کاٻي ڪن ۾ منهنجي حبيب تڪبير چئي آ، تڪبير چوڻ کان بعد حبيب جي ذات بابرڪات پنهنجي ٻچڙي کي هٿن ۾ کڻي فرمائن ٿا، او منهنجا ٻچا! بانگ نماز لاء هوندي آ، تڪبير نماز لاء هوندي آ، نماز جو آذان سڏ آ، تڪبير نماز جو اعلان آ، توکي ڄمڻ سان مان محبوب محمد ڪريم ڪن ۾ بانگ چئي آ، تڪبير چئي آ، سمجهي وڃجانء ته مان محبوب محمد ڪريم توکي ڄمڻ سان نماز جي وصيت ٿو ڪيان. نعري تڪبير. الله اڪبر. نعري رسالت. نعري تحقيق. نعري حيدري. او ٻچڙا! مان محبوب توکي ڄمڻ سان نماز جي وصيت ٿو ڪيان، نماز جي. ڇا جي سائين؟ نماز جي. سهڻي حسين واري مقام جيڪو اڄوڪو ڄاول آ، ننڍڙو ڄاول آ، ناني جي جهوليء ۾ آ، اڃا نالو به ڪونه رکيو آ، حبيب بانگ چئي آ، بانگ چوڻ کان پوء محبوب جي وصيت جا لفظ چيا آهن، حسين پنهنجي زبان حال سان ٿو فرمائي، زبان قال سان نه، زبان حال سان فرمائي ٿو، او منهنجا پيارا نانا! تو ڪنهن کي به ڪن ۾ بانگ ڪانه ڪئي آ. مان ئي ڀاڳ وارو هان جو منهنجي ڪن ۾ بانگ چئي ٿي، نماز جي وصيت ڪئي ٿي. مون کي نانا ڪريم الله جي عزت ۽ جلال جو قسم آ، ان نماز جو اهڙو شان بلند ڪندس جو اهڙي ڪنهن نماز پڙهي ئي ڪانه هوندي. نمازي ٻيا به گهڻا. هائو نه سائين. ڳالهاء ڀاء. نمازي. عابد. پر حسين جي نماز جهڙي ڪنهن جي نماز ڪانهي ڪا. اس ڪي همت پر علي شير خدا ڪو ناز هي، اس نواسي پر محمد مصطفيٰ ڪو ناز هي، سجدي ڪو سب ني ڪيي، اس ڪا نيا انداز هي، اس ني وو سجده ڪيا، جس پر خدا ڪو ناز هي. الله اڪبر يا رسول الله يا پڪار يا دوستو عزيزو مسلمان ڀائرو عابد ٻيا به گهڻا زاهد ٻيا به گهڻا حضرت حسين عالي مقام پنهنجي ناني سائين سان واعدو ڪيو آ او منهنجا پيارا نانا تو منهنجي ڪن ۾ بانگ چئي آ بانگ نماز جو سڏ آ تڪبير نماز جو اعلان آ تو الله جي حبيب مون کي شرف ڏنو آ، نوازيو آ، انشاء الله تعاليٰ تنهنجي بانگ جي به لڄ رکندس ته تنهنجي تڪبير جي به لڄ رکندس، اهو وقت ايندو جو قاتل لعين مست ٿا خنجر ڪي وار ۾، پر صابر حسين مست ٿا ديدار يار ۾. قاتل پنهنجي تلوار جي وار ۾ مست لڳو پيو هو. ڪربلا جي تتل زمين تي حسين عالي مقام جي زبان تي جاري آ سبحان ربي الاعليٰ. ڏاڍي ته چئو سبحان ربي الاعليٰ سبحان ربي الاعليٰ. اي منهنجا مولا تون منهنجو رب آ، تون منهنجو پاڪ آ، تون منهنجو رب ڪريم آ جيڪو سڀني کان پاڪن پاڪ اعليٰ بلند آهين. اڄ حسين عالي مقام چئي ٿو منهنجو سر وڍجي ته وڍجي خدا جو نالو بلند ٿئي. جيڪو الله جي نالي کي بلند ڪري خدا تعاليٰ جي ذات هن جو نالو بلند فرمائي ڇڏي ٿي. جنهن حسين عالي مقام نبي ڪريم جي شريعت کي بلند ڪيو خدا هن جي عزت کي بلند فرمايو آ. اڄ تون ڪم ڇڏيا، توکي ڪنهن اپيل ڪئي ته ڀا دڪان بند ڪر؟ توهان کي ڪنهن چيو ته ڪاروبار بند ڪيو؟ نه. اهي اسان جا سياستدان هڙتالون ڪرائيندا آهن، پوليس جو ڏنڊو پيو وهندو آهي، هڪڙي پاسي کولائڻ وارا، ٻئي پاسي بند ڪرڻ وارا، هڪڙي پاسي دڪان کلندا ويندا، ٻئي پاسي بند ڪندا ويندا، پر اڄ پورو پاڪستان ڇا پر پوري عالم اسلام ۾ اڄ سڄي دنيا جا دڪان ڪاروبار بند آهن. اڄ هر هڪ جي دل ۾ حسين جي ياد تازي آ. اڄ سڀ ڪنهن جي دعويٰ آهي ته حسين اسان جو آ. اوهان جو حسين آهي؟ جنهن جو حسين آ سڀ مٿي کڻيو. جزاڪ الله. سڀن جو حسين آ نه سائين؟ الحمدلله توهان جو حسين آ اسان جو حسين آ توهان کي مبارڪ هجي. پر منهنجا سهڻا حسين جي پيغام کي سمجهجان. پروگرام کي سمجهجان، جنهن نماز تي حسين سر وڍائي، اسان وري حسين جي يادگار جي بهاني سان ڪيئي نمازون قضا ڪري ڇڏيون ۽ ماڻهن کي ڇا چئون ته بابا بس حسين جي غم ۾ ٻه ٽي ڳوڙها وهايو، نماز توهان تان معاف آ. مان توهان ٿو سچ ٻڌايان حسين جو روح خوش ٿيندو يا ناراض ٿيندو ابا؟ حسين جي روح کي راضي ڪرڻو ٿي ته حسين جي نماز ادا ڪجان. حسين جي فرض کي ادا ڪجان، حسين عالي مقام جي طريقي جي مٿان هلڻ جي ڪوشش ڪجان. حضرت نبي ڪريم صلي الله عليه وسلم جي ذات بابرڪات خاتون جنت رضي الله تعالٰي عنها کي فرمايو، اما! هاڻي حسين عالي مقام رضي الله تعالٰي عنه کي بانگ به چئي اٿم، تڪبير به چئي اٿم، نالو ڪونه ٿا کڻائن، ٻچي مبارڪ کي بانگ به چئي اٿم، تڪبير به چئي اٿم، منهنجي شريعت جو قانون آ ته نالو رکبو ستين ڏهاڙي. ڪنهن ڏهاڙي ابا؟ اسان وري ڇا ڪندا آهيون؟ ڇٺي. ڇا ابا؟ ڏاڍي ته چئو. ڇٺي حرام آ. چئو چئو ڇٺي توهان ضرور چوندو وڃ ڀيڻا وڄائي ڇڏي. ڀيڻائي ابا ڏاڏا پڙ ڏاڏا ڪندا آيا. چڱو ڦاٿاسين مفتيء کان چيو ته ڇٺي حرام آ. مردن کان ڪاوڙ وري ماين کي گهڻي لڳندي. ڇاڪاڻ جو ڇڇي جو شوق ان کي گهڻو هوندو آ. ابا ڇڇي اٿو واڻڪو رستو رواج. اسان مسلمانن جو طريقو آهي عقيقو. ڇا آهي بابا؟ واڻيا ڪندا آهن ڇهين ڏهاڙي ڪٽي ڀوري، سمجهو ٿا نه سائين، مٺائي ڪندا آهن. اهو واڻڪو رواج آ، پر جنهن ڪلمو چيو آ لا اله الا الله محمد رسول الله، ان وٽ ڇڇي ڪانهي ڪا، ان وٽ ستين ڏهاڙي الله طاقت ڏئي، جيڪڏهن پٽ ڄائو ٿي ته ٻه ٻڪر قربان ڪر، نياڻي ڄائي ٿي ته هڪڙو ٻڪر قربان ڪر، ڀلا جي غريبي حال اٿي ته هڪڙو به تنهنجو الله قبول ڪندو، پر ٻڪر اهڙو هجي جهڙو قربانيء جو هوندو آهي. ان کي الله جي راهه ۾ قربان ڪر، قربان ڪري گوشت ٽي حصا ڪر، هڪڙو حصو تنهنجي لاء آ، هڪڙو حصو دوستن جي لاء آ، هڪڙو حصو مائٽن مٽن جي لاء آ، ٽي حصا ڪري گوشت ورهائي ڇڏي. نبي ڪريم فرمائن ٿا، جنهن ٻار جو عقيقو ڪيو ويندو آ، اهو ٻار بااخلاق ٿيندو آ، دنيا جي مصيبتن کان بچندو آ. تو جيڪو جانور ٻار جي نالي قربان ڪيو ويو عقيقي وارو، اهو عقيقي وارو جانور ٻار جي سر جو صدقو آ، هر دنيا جي مصيبت کان اهو ٻار بچيل هوندو. ايڪسيڊنٽ کان بچندو، حادثي کان بچندو، اوچتي بيماري کان بچندو، اوچتي موت کان بچندو، بد اخلاقي کان بچندو، جنات کان بچندو، گهڻن مصيبتن کان بچندو. مصطفيٰ فرمائن ٿا پيا ته منهنجو بابو غريب هو، منهنجو ڏاڏو به غريب هو، منهنجي ڏاڏي غريبي حال ۾ منهنجو عقيقو ڪيو هو، منهنجو بابو ته اڳي ئي گذاري ويو هو، پر مان دنيا تي اچي پنهنجو عقيقو وري پاڻ به ڪيان ٿو پيو. مصطفيٰ ڪريم پنهنجو عقيقو پاڻ به ڪيو آهي، حديث مان ثابت آهي. صلات پڙھ ته ڳالهه پوري ڪيان. بلند آواز سان اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وسلم. پيارا دوستو، عزيزو، مسلمان ڀائرو، مان عرض پئي ڪيو ته پاڻ ڪريمن فرمايو ته خاتون ستين ڏهاڙي ٻچڙي جو نالو رکنداسين. ڪائين ڏهاڙي ابا؟ ڇٺي ڪندي ٻيهر تڪڙي نه نه ڪجان، گهرئون پڇي اچجان. مسيت ۾ ويٺو آ، پوء واعدو ڪري ڦاسي ويندي. سمجهايو گهر به سمجهايو وڃي ڀا ته شريعت اسان کي ڇٺيء جي منع ڪئي آ، شريعت پاڪ اسان کي عقيقي جو حڪم ڪيو آ. ڇا جو حڪم ڪيو آ ڀا؟ عقيقو سمجهو ٿا نه سائين؟ جانور قربان ڪبو، ٻڪر قربان ڪبو، دنبو قربان ڪبو. جيڪڏهن ڍڳي ٿا ڪيو ته ڍڳي ۾ گهڻا ڀاڱا هوندا نه؟ ست عقيقا ڍڳي ۾ به ٿي سگهن ٿا پيا. اهڙي طريقي سان ستين ڏهاڙي سائين فرمائن ٿا مٿي جو آ وار ڪوڙيوس ٻار جا ستين ڏهاڙي ضرور ڪوڙيو. پوء ستين ڏهاڙي وار ڪوڙي انهن وارن جيتري چاندي توڙي الله جي راهه ۾ خيرات ڪيو. جيڪڏهن سچي قيصر مليو، زعفران مليو، هن کي پيهو. سائين فرمائن ٿا، پيهي ٻار جو مٿو ڪوڙي اها زعفران ماء جي ٿڃ ۾ ملائي مٿي کي ٿڦيوس ته هن کي تا زندگي دماغ جي بيماري نه ٿيندي. منهنجو محبوب حڪيم نبي آ. اسان جو نبي حڪيم نبي آ، حڪمت وارو نبي آ. پاڻ ڪريم فرمائن ٿا، پوء مٿو ڪوڙي عقيقو ڪيو. عقيقي ڪرڻ کان بعد ۾ هاڻي ستين ڏهاڙي نالو رکوس. ڇا ڪيوس دادا؟ نالو رکوس. اسان ڏٺو آ ٻارن کي ڪڏهن ڪڏهن کڻي ايندا آهن ٻار سائين هن کي ڦيڻو رک. ٻار کي ڦيڻو ته رکو پر هيڏي جهنڊ. اڙي ابا هي ڇا آهي؟ چي ڏاتار جي جهنڊ آ. ڪاوڙ ته ڪونه ٿا ڪيو نه؟ مان ڪنهن جو نالو ته ڪونه کنيو ته ڪو شر يا بروهي ابا ائين ته ڪونه چيم نه سائين. ٻيو ته نال ماربو ئي مڙئي مطلق ڳالهه ٿو ڪيان. ابا هي جهنڊ ڪنهن جي آ؟ چي ڏاتار جي. هڪڙو ڇوڪرو مان وٽ کڻي آيا، اهي منهنجا آهن پاڙيسري، نالو به ڪونه ٿو ٻڌايان، ذات به ڪونه ٿو ٻڌايان، ائين اشارو ٿو ڪيان. سائين ڇوڪر کي چوٿون ڏينهن آ ننڊ نٿي اچي. مان مٿي ۾ کڻي هٿ هڻانس ته وار اهڙا جهڙو لوڙيون. چيومانس بابا ڳالهه ٻڌ، حجم وٽ کڻي وڃ، 5 رپيا مان ٿو ڏيانء. ٻار جو مٿو ڪوڙائي آ ته پوء ٿو ڦيڻو رکانس. چيس اي جهنڊ آ ڏاتار جي. مان چيو ڏاتار ڄاڻان ته مان ڄاڻان، مان ڏاتار کي رات چوندس ته مان ڪوڙا وٺان. چيس ائين هاڻي وري ڏاتار جي اسان باسي آ. مون چيو باسي آ ته ڏاتار کي کپي کڻي ڦنڊر، قرآن جو ختم ڪري اهو ڏئي اچجو. وار ڇا ڪندو ڏاتار سڳورو. اهي وار ٻار جا ڪوڙو ته ننڊ اچيس. هن کي به خدا عقل ڏنو، پئسا مان کان ڪونه ورتائين، مان به ڄاس ها الاء ڪونه مري، مان کڻي چيا ته سهي. خير ويو، مٿو ڪوڙائي موٽي آيو، کنيون آيو دڪان تون ڇوري کي ننڊ هجي. اڙي وا مون وارو ٿيڙو ته لڳس ئي ڪونه ڪو، اڳي ئي ننڊ ۾ پيو آ. چي سائين ته سو اسين مصيبت ڪا وارن جي کڻي ويو، ٻئي ڏهاڙي مون کي مليو، هي مسيت جي ڳالهه آ، ڀوڳ نه سمجهو، ٻئي ڏهاڙي تي پڇيومانس ڏي خبر ته ڇورو اڃا ستو پيو آ. ابا هي جهنڊيون ڇا ڪندا پير، پير کي کپي قرآن جو ختم. ها نه سائين يا ڪا ڦنڊر بسم الله الله اڪبر ڪري ڪوئجي ان جو ثواب ان کي بخشجيس. ابا ها نه سائين. ڏاتار جو فقير بيٺو آ ڪاوڙجي نه پئي منهنجي سامهون. سلام بلند آ سربردار جو. وري ٻيو دفعو صلات اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و صحابه و بارڪ وسلم عليه. ابا ڳالهيون سکندا وڃجو. ياد ڪندا وڃجو، فائدي جون اٿو، اهي توهان جي اسان جي سکڻ جهڙيون آهن. ٻار ڄمي، ستين ڏهاڙي مٿو ڪوڙيو، ستين ڏهاڙي نالو رکو. محبوب ڪريم جي ذات آيا، حضرت علي به ويٺو آ، خاتون جنت به ويٺي آ، پاڻ ڪريم فرمائن ٿا، اي فاطمة الزهرا! مان محمد ستين ڏهاڙي آيو آهيان، هاڻي ٻچي جو نالو هميشه ماء رکندي آ، ماء جي دل چوندي آ ته مان نالو رکانس. نالو رکيو ٿي؟ اي قبلا! نالو ته دل ۾ سوچيون ويٺي آهيان، پر مان نالو هڪڙي ڳالهه جي ڪري ڪانه ٿي رکان. ڪهڙي ڳالهه جي ڪري؟ او بابا! قرآن تو تي لٿو آ، قرآن تو مون کي پڙهايو آ. الله تعاليٰ قرآن ۾ فرمائي ٿو، الرجال قوامون علي النساء مرد حاڪم هوندو آ، عورت هن جي ماتحت هوندي آ. مان عليء جي گهر واري آهيان، علي هن جو بابو آ، مان عليء جي گهر واري آهيان. دل ته چوي ٿي مان نالو رکان، پر پنهنجي حاڪم عليء جي هوندي منهنجي دل نه ٿي چوي، جيڪو علي نالو رکي سو مون کي قبول آهي. حضرت علي ويٺو آ، حضرت علي کلي ڏنو. سرڪار دو عالم صلي الله عليه وسلم علي ڏي نهاريو، علي! لبيڪ يا رسول الله. نالو رکيس، عليء جي دل ۾ ارادو آ ته نالو رکانس حرب. ڇا ابا؟ ڏاڍي ڳالهه ڇا؟ حرب، هي وڏي حرب. ڇا جي ڪري ته حرب نالي حضور جي خاندان ۾، نبي پاڪ جي خاندان ۾، علي سائين جي خاندان ۾ هڪڙو وڏو بهادر ٿي گذريو هو. ارادو اهو هو ته نالو ئي بهادر جو رکون، پر علي سائين چيو ته فاطمه ٿي چوي ته مان عليء جو ٿي خيال ڪيان. مان وري ڪيئن چوان ته مان هي نالو نٿو رکان. علي سائين دل ۾ خيال ڪيو ته مان وري محمد ڪريم جو خيال ٿو ڪيان. عرض ڪيائين يا رسول الله، سڀئي چئو يا رسول الله. فاطمة الزهرا منهنجو خيال ٿي ڪري ته مان نالو رکان. پر مون کي وري تو پياري نبيء جو خيال آ، تنهنجو ڪيئن نه خيال هجي. مان هاڻي ته مسلمان آهيان، تنهنجو امتي آهيان، تو تي ڪلمو ڀريو اٿم، پر مان جڏهن امڙ جي پيٽ مون آيو هوس، اکيون ايسيتائين نه کوليون هيم، جيسيتائين تو محمد جو ديدار نه ڪيو هوم. علي علي آ سائين. شير خدا رضي الله تعالٰي عنه جون ٻه روايتون توکي ٻڌايان تنهنجو ايمان تازو ٿئي، متان توکي ڪو چوي ته سني علي جي تعريف نه ڪندا آهن، خدا جو قسم آ جيڪا تعريف اسين سني اهل بيت جي ڪندا آهيون اهڙي مخالفن کي ڏاء ايندي ئي ڪانه. هو تعريف ڪونه ڪندا آهن، هو گلا ڪندا آهن، گلا. هو ڇا ڪندا آهن؟ گلا ڪندا آهن. اهڙو منظر ٻڌائيندا آهن، جنهن ۾ اهل بيتن کي مجبور، ڦاٿل، ڪمزور، رڙيون ڪندڙ، پٽيندڙ، ڪٽيندڙ، دانهون ڪندڙ ٻڌائيندا آهن. اسين چوندا آهيون ته محمد جو خاندان بهادر خاندان آهي. هائو يا نه؟ مولا علي شير خدا جي اما. جنهن جو نالو آهي فاطمة بنت اسد، حضور ڪريم عليه السلام جي سڳي چاچي آ، نبي ڪريم عليه السلام جي ذات بابرڪات هن جي گهر جڏهن ايندا ها، علي پيٽ ۾ هو، اڃا ڄائو ناهي، فاطمة بنت اسد جي، علي سائين جي امان جي، حضور تي نظر پوندي هئي ته پاڻ ئي پاڻ ازخود بي اختيار اٿي بيهندي هئي. محبوب ڪريم کان عمر ۾ وڏي آ. حبيب پاڪ ان جي ڏير جو پٽ آ، ڀائٽي جي جڳهه تي آ. حضرت علي سائين جا ماماڻا، فاطمة بنت اسد جا ڀائر پنهنجي ڀيڻ کي چون ٿا، او ادي! اسان کي اها غيرت ٿي اچي جو ڀائٽي جي ڪري تون اٿي بيهين. وڏي جي لاء ته ننڍو اٿندو آ، پر ننڍي جي لاء وڏو ڪونه اٿندو آ. تون محمد ڪريم کي ڏسي ڇو ٿي اٿين پئي؟ فاطمة بنت اسد حضرت علي جي اما ٿي فرمائي، او منهنجا ڀائرو! مان خدا جو قسم آ ڪانه ٿي اٿان، منهنجي پيٽ ۾ جيڪو ٻچڙو آ، حضور ڪريم تي منهنجي نظر ٿي پوي، ان ٻچي جو آواز ٿي ٻڌان، الصلوة والسلام عليڪ يا رسول الله. ۽ اهو مون کي مجبور ڪري اٿاري ٿو وٺي. مان ان کي ڏسان ٿي ته مجبور ٿي اٿي ٿي پوان. ڀائرن چيو، ائين وري ڪيئن هوندو، ٻار پيٽ وارو صلات ٿو پڙهي ۽ آواز تون ٿي ٻڌين ۽ وري اهو توکي اٿاري ٿو، اسين توکي ٻڌون ٿا پيا. بي بي صاحبه رضي الله تعالٰي عنها کي ٻانهن ۾ رسا وجهي سوڙهو زمين تي ويهاري ڪلا کوڙي حضرت صاحبه کي تنگ ڪري ويهارن ٿا ته هاڻي ڏسون توکي اٿاري ٻار محبوب تنهنجي آڏو اچي اٿ ته خبر پئجي وڃي. اهڙيون مضبوط سگهرون وڌو جو ماڻهو چري به نه سگهي. ڪتابن لکيو آ، محبوب پاڪ جي ذات جي اچڻ جو ٽائيم ٿيو، جنهن مهل بي بي صاحبه جي رسول الله جي مٿان نگاهه پئي آ ته رسا ٽٽي آ، بي بي صاحبه اٿي کڙي ٿي آ. ڀائر حيران هن، او ادي ڇا آهي؟ بي بي صاحبه فرمائي ٿي، مان ڪانه ٿي اتان، مجبورن مون کي ٻاهر ٿو اتاري. هتائي گهوٽ فرمائن ٿا، نو نيئر، ڏھ ڏاوڻيون، 15 پينڌ پياس، جڏهن پرين ڏٺاس ته ڇرڪ ڇنائين هيڪڙي. صلا صلا بلند آواز. صلا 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 بلند آواز. منهنجا پيارا دوست ڄمڻ جي ٽائيم تي محبوب ٻاهر ويل آ، علي سائين جي اکين مبارڪن جي ظاهري صورت اکين جهڙي آ، پر اکيون ڪونه ٿا کولن، اٺ پهر گذري ويا، 24 پهر گذري ويا، 48 پهر گذري ويا، ٻه ٽي ڏهاڙا گذري ويا، علي سائين کير به اما جو ڌائي پيو هو، هر لحاظ سان ٻارن وانگر صحتمند به آ، پر ڪافي ڏهاڙا گذري ويا، اکيون کولي ئي نه پيو، محبوب ڪريم مڪي کئون ٻاهر آ. علي سائين مڪي ۾ ڄائو آ. ڪاٿي ڄائو آ سائين؟ ڏاڏي گهڻا ڪاٿي ڄائو آ؟ مڪي جي شهر ۾. محبوب مڪي کان ٻاهر آن. اٺين ڏهاڙي موٽي آيا. محبوب ڪريم کي خبر پئي آ ته منهنجي چاچي سائينء جي گهر پٽ ڄائو آ. پڙ پڙ ٻاهر آ سڌو پنهنجي چاچي جي گهر اچن ٿا. چاچي سائڻ پاليو هو محبوب کي، ان کي مبارڪ ڏنو ۽ چيو اما! توکي مبارڪ هجي جو خدا تعاليٰ توکي فرزند ڏنو آهي. بي بي صاحبه فرمائي ٿي، ٻچا! هائو، اي منهنجا محبوب هائو، فرزند ڄائو آ، پر خبر ڪانهي ڪا، اکيون پٽي ئي ڪونه ٿو. اٺ ڏهاڙا گذري ويا آهن، ظاهري اکيون اکين جهڙيون آهن، ڏسي به ڪونه ٿو، اکيون به کولي ڪونه ٿو. حبيب جي ذات اڃا نبوت جو اعلان به ڪونه ڪيو آ. خدا جو محبوب فرمائن ٿا، چاچي! گهٻرائڻ جي ڪا ضرورت ڪانهي ڪا، تنهنجي ٻچي کي خدا وڏيون اکيون عطا فرمايون آهن، وڏي نظر عطا فرمائي آ، پر اکيون ان جي ڪري ڪونه ٿو کولي جو تنهنجي پيٽ ۾ قسم کڻي آيو آ ته دنيا تي ويندس ته پهرين محمد جو ديدار ڪندس. يا رسول الله حق چاهي ارادو ڪري آيو آ، پڪو پهه پچائي آيو آ ته جيسين تائين دنيا تي وڃان پهرو حبيب جو ديدار نه ڪيان اک نه کوليندس، اٿندي ئي ڏسان ته محمد ڪريم جو منهن ڏسان، حبيب جو چهرو پاڪ ڏسان. محبوب جو چهرو به سائين ڏسڻ عبادت آ. جنهن منهنجي حبيب جي چهري کي ايمان سان ڏٺو تنهن تان جهنم جي باهه حرام آ. جنهن منهنجي حبيب جو عشق سان، ايمان سان ديدار ڪيو سو جنتي آ. اهو پڪو مؤمن آ. ڀائو نه سائين، مؤمن آهي نه اهو سائين. محبوب ڪريم جي ذات بابرڪات فرمائن ٿا، چاچي ڀاء مون کي ڏي، علي مون کي ڏي ته مان جهولي ۾ کڻانس، پاڻهي اکيون کوليندو. جنهن جي انتظار ۾ آ سو اچي ويو آ. حبيبن ڪريمن سهڻي شير خدا کي جهوليء ۾ جهليو آ. حبيب پاڪ عليه السلام جي ذات بابرڪات جهولي ۾ جهليندا ويا. علي سائين اکيون کولي مصطفيٰ جو ديدار ٿو ڪري. او منهنجا پيارا ڀاء عزيز ڪريم، مان تنهنجي خدمت ۾ عرض پئي ڪيو، حضرت علي فرمائن ٿا، يا رسول الله! حضرت فاطمة الزهرا مان عليء جو خيال ڪيو آ، مان علي وري تنهنجو خيال ٿو ڪيان ته مان نالو ٻچي جو ڪو نه رکندس، جيڪو تون رکين سو مون کي قبول آ. محبوب ڪريم جو فوراً خيال هليو ويو. ته فاطمة الزهرا ٿي چوي ته علي رکي، علي ٿو چوي ته نالو مان رکان، ها نه سائين، يا رسول الله نالو تون رک، هاڻي ٻئي خيال منهنجو پيا ڪن، هاڻي مان وري پنهنجي رب تي ٿو ڇڏيان جيڪا منهنجي رب جي مرضي. حضرت علي ڪرم الله وجه الڪريم کي نبي ڪريم جي ذات بابرڪات فرمائن ٿا، او پيارا علي! تو ۽ فاطمه ٻنهي گڏجي منهنجو خيال ڪيو آ، مان وري رب جو انتظار ٿو ڪيان، رب الڪريم وٽان وحي آيو آ، خدا تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو، او منهنجا پيارا نبي ڪريم صلّي الله عليه وسلّم! مان تنهنجي دل کي ڄاڻان ٿو، راز کي ڄاڻان ٿو، تنهنجي دل ۾ آهي پر زبان سان چوين ڪونه ٿو، تنهنجي مرضي آ ته ٻچي جو نالو حسين رکان، مان الله جي مرضي آ ته نالو حسين رکيس. جيڪا تنهنجي مرضي سا مان رب جي مرضي آ. هاڻي تون مسلمان کان مان پڇان ٿو شاهپور جا مسلمان ايمان سان ٻڌاء ته سهڻي حسين جو نالو الله وٽان تجويز ٿي اچي، ڪنهن جو نالو ماء رکي، ڪنهن جو نالو ماسي رکي، ڪنهن جو نالو چاچي رکي، ڪنهن جو نالو ڀيڻ رکي، ڪنهن جو نالو پيء رکي ۽ جنهن ڪربلا جي شهيد جو نالو رب ڪريم تجويز فرمائي. ان جي به ڪا فضيلت هوندي يا نه هوندي؟ ان جو ڪو شان هوندو يا نه هوندو؟ صلات پر ته حسين جي شان جون ٻه ٽي حديثون ٻڌايو. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله وصحابه وبارك وسلم عليه. پيارا دوستو عزيزو مسلمان ڀائرو حضور ڪريم جي ذات فرمائن ٿا الحسن والحسين سيدا شباب اهل الجنه منهنجو پيارو حسن ۽ منهنجو پيارو حسين جنت جي جوانن جا سردار هن. هڪڙو ڏهاڙو آ. منهنجو پيارو آقا ظهر جي نماز جي لاء مسجد نبوي ۾ آيو آ، محبوبن ڪريمن سنت ڏائي آ، سنت منهنجو حبيب پڙهي ٿو، پهرين رڪعت حبيب پوري ڪئي آ، ٻي رڪعت ۾ منهنجو حبيب بيٺو آ، حسين عالي مقام پنهنجي ناني جي گهر ۾ رهندو آ، ناني سائين جو گهر مسجد نبوي سان گڏيل آ، وچ تي رڳو ديوار آ، شل خدا تون اسان کي ديدار ڪرائي. حسين عالي مقام گهمڻ جهڙو آ، هلڻ جهڙو آ، ڊوڙڻ جهڙو آ، اما سائڻ گهر ۾ ويٺي آ، گهران نڪتو آ، محبوب جي گهر جي ڀت ٽپي مسجد نبوي ۾ آيو آ، ڪنهن مهل ڇت پيو نهاري، ڪنهن مهل دريون پيو نهاري، ڪنهن مهل دروازا پيو نهاري، ڪنهن مهل فرش کي پيو نهاري، ڪنهن مهل وري پنهنجي ناني محبوب محمد ڏي پيو نهاري. محبوب پاڪ هڪ رڪعت پڙهي آ. ٻي رڪعت ۾ منهنجي حبيب رڪوع ڪيو آ، رڪوع ڪري منهنجو حبيب پاڪ سجدي ۾ ويو آ، حسين ڊوڙندو آيو آ، ڊوڙندو ڊوڙندو منهنجي محبوب ڪريم سجدي ۾ مٿان ڪلهي تي چڙهي ويهي ٿو رهي. ننڍڙو آ، اوهان هائو نه سائين، ننڍڙو ٻار آ. محبوب ان کي هميشه ڪلهي تي کڻندا ها، جهولي ۾ رکندا ها، پيار ڪندا ها. حسين عالي مقام رضي الله تعالٰي عنه محبوب ڪريم عليه السلام جي ڪلهي مبارڪ تي، ڪنڌ مبارڪ تي ٻئي پاسا ڏنگهون ڄنگهون مبارڪ ڦيرائي، هڪڙي ٽنگ هن پاسي ڪئي آ، ٻي هن پاسي ڪئي آ، محبوب جي ڪلهن تي چڙهي ويهي رهيو. سڀئي جو سبحان الله، ڏاڍي جو سبحان الله، درود شريف بلند آواز سان. اللهم صل على سيدنا ومولانا محمد وآله وبارك وسلم. محبوب ڪريم عليه السلام جي ذات سجدي ۾ پڙهيو سبحان ربي الاعليٰ. سڀئي چئو وري ٻيو دفعو چئو سبحان ربي الاعليٰ. وري ٽيون دفعو فرمايو سبحان ربي الاعليٰ. هاڻي محبوب ارادو ڪيو آ ته اٿ، وڌ ۾ وڌ جيترو وڻئي، گهٽ ۾ گهٽ ٽي دفعا. پاڻ فرمايو نفلي نماز آ، سنت نماز آ، جلدي جلدي پڙهان وري فرض پڙهڻو آ. پاڻ ارادو ڪن ٿا نماز الله جي آ، نماز خدا جي آ. هاڻي ٻچو ڪلهي تي ويٺو آ، اٿان، ارادو ڪيو اٿن اٿڻ جو، رب ڪريم جي ذات بابرڪات وٽان جبريل لهي آيو، او مديني جا مير، او اڙين جا آڌار، او يتيمن جا يار، او محمد مختار، مون کي رب ڪريم موڪليو آ ته جيسين تائين حسين نه لهي تيسين تائين سر سجدي مون نه کڻجان. تسبيح کي ڊگهو ڪر. پڙهندو رهه، حسين ويٺو آ پنهنجي مرضي سان جيسين تائين ويٺو هجي تون سر سجدي مان نه کڻجان. عجيب حالت آ سائين. خدا تعاليٰ جي امر سان منهنجي نبي پاڪ تسبيح ڊگهي ڪئي. سبحان ربي الاعليٰ سبحان ربي الاعليٰ سبحان ربي الاعليٰ. ملائڪ رب ڪريم جي درگاهه ۾ عرض ٿا ڪن مولا! هيء ڪهڙي ماجرا آهي؟ امام الانبياء آهي، سيد الانبياء آهي، فخر الاولين والآخرين آ، شفيع المذنبين آ، تنهنجي نماز ٿو پڙهي ۽ تو وري جبريل کي موڪلي چيو آ ته اڃا سجدو ڊگهو ڪر، حسين جيسيتائين لهي، ڇا سبب آ؟ خدا ٿو فرمائي، هڪڙو ڏهاڙو ايندو جو منهنجو حسين منهنجي دين جي لاء پنهنجو سر وڍائي دين جو نالو بلند فرمائيندو. پوء اڄ حسين جيڪڏهن نبي ڪريم جي ڪلهي تي چڙهيو ۽ نبي ڪريم هن جي لاء تسبيح پڙهي آ ته ڪا وڏي ڳالهه ڪانهي ڪا، اها به حسين جي عظمت آ جيڪا مان الله تعاليٰ نبي جي اهل بيت جو شان قيامت تائين دنيا کي ٻڌائڻ چاهيان ٿو پيو. دوستو عزيزو حضور ڪريم جي ذات بابرڪات 72 دفعا تسبيح پڙهي. گهڻا دفعا دا؟ وري چئو گهڻا دفعا؟ 72 ڀيرا تسبيح پڙهيو. جڏهن 72 ڀيرا پورا ٿيا ته نبي ڪريم جي ڪلهي پاڪ تان حضرت حسين لٿو. قانون آ ته تسبيح پڙهبي آهي 21 تي. ٻڌيء تي نه پڙهجي. ٽي دفعا، پنج دفعا، ست دفعا، نو دفعا، 11 دفعا، 13 دفعا عليٰ هذا القياس. ته 72 دفعا جو نبي سائين پڙهي ته سائينء فرمايو هاڻي هڪڙو دفعو پڙهان ته اڪي ٿي پوي. تڏهن حسين لهي ويو، نبي پاڪ 73 دفعا پورا ڪري سر مبارڪ سجدي مان کنيو آهي. نماز پوري فرمائن ٿا، حسين عالي مقام سڌو پنهنجي والده وٽ ويو، چي اما! اڄ ڳالهه ٻڌايانء؟ چي ابا ڪهڙي؟ چي ناني سجدو ڪيو، مان ناني جي ڪلهي تي چڙهي ويٺس، نانو يڪو تسبيح پڙهندو رهيو، خبر ناهي الائي گهڻا دفعا پڙهيائين، منهنجو اندازو آ ته منهنجي ناني 72 دفعا تسبيح پڙهي آ، پر مان تڏهن لٿو آهيان، پوء ناني سر سجدي مان کنيو آ. اما ٿي چوي، بابا ڪجهه ته خيال ڪرين ها، تنهنجو بابو سيد الانبياء، تنهنجو بابو امام الانبياء، ٻئي نمبر ۾ نماز پيو پڙهي خدا جي، خدا جي نماز ۾ حرڪت نه ڪبي آ. مانجي ماء کي معصومانه انداز ۾ جواب پيو ڏي، او منهنجي اما، ناني منهنجي لاء 72 دفعا تسبيح پڙهي آ، مان الله جي راهه ۾ 72 تير جان تي کائيندس. ناني منهنجي لاء 72 دفعا سبحان ربي الاعليٰ پڙهي آ، مان پنهنجا اهل بيت ۽ پنهنجا مريد 72 ڄڻا ڪربلا جي ميدان ۾ قربان ڪندس. منهنجي لاء ناني 72 دفعا سبحان ربي الاعليٰ چيو آ، مان ان شاء الله تعاليٰ ڪربلا ۾ محبوب جي دين کي اهڙو اعليٰ ڪندس جو اسلام جو جهنڊو وري نه ڪرندو. هميشه هميشه بلند ۽ بالا هوندو. هاڻي مسلمان توکان مان پڇان ٿو ته حسين وعدو نڀايو يا نه؟ ڏاڍي ڳالهاء. حسين وعدو سچو ڪيو يا نه؟ حسين رڙيون ڪيو يا صبر ڪيو؟ ڳالهايو دين مديني ۾، اوهان دين ڪٿي هو؟ پاڪ مديني ۾. چئو ڪٿي؟ پر مان حضرت حسين مدينو ڇڏيو يا نه؟ ڇو ڇڏيائين؟ شاهه صاحب رحمة الله عليه فرمائن ٿا، مير مدينه نڪري ٻيرا ڏنائون، ڪاٺيء پاڻي گاهه کي. ماڻهو مڪائون، پوء چڙهندي چيائون ته ٿيندي ويڙهه وڏا دري. واه لطيف واه. شاهه صاحب رحمة الله عليه فرمائن ٿا، حسين کي خبر پئي آ ته مون کي ڪربلا مان الله پاڪ جي دين کي سربلند ڪرڻ لاء سڏ مليو آ، ڪوفين ڪاغذ لکيو وجهي وچ الله، اسين تابع تنهنجا، تون اسان جو شاهه، ڪو هيڪر هيڏي آء ته تخت تابع تنهنجي. اهو ڪير آ؟ چئو لطيف سائين آ. ڏاڍي ڳالهايا ڀا ڪير آ؟ ڪنهن خط لکيو؟ چئو ڪوفن. ڏاڍي ڳالهايا ڪنهن خط لکيو؟ وري به چئو ڪنهن لکيو؟ ڪوفي ۾ ڪير آ؟ سڀ شيعا. چئو چئو ڪير ها؟ مان ثابت ڪندس، ثابت ڪندس، ثابت ڪندس، اهي سڀ شيعا ها ۽ پاڻ کي سڏيندا ها شيعان علي، اسان شيعا آهون علي جا، علي جا شيعا آهون ۽ حضرت علي کي چئو اسان تنهنجا مريد آهون، حسين کي چئو اسان تنهنجا مريد آهون اسان جي دعوت تي آ. سمجهو ٿا نه ڀا؟ هاڻي حسين عالي مقام کي سڏيو اٿن، حسين کي پڪ ٿي وئي ته مريد مون سان ساٿ ڏيندا، يزيد دين جي مخالفت ٿو ڪري پيو، تنهنجي ڪري مان الله جي راهه ۾ وڃان، حضرت امام عالي مقام ڪربلا ۾ ڪاهي آيو، پر شاهه صاحب رحمة الله عليه فرمائن ٿا ته ڪربلا جي پڙ ۾. خيما کوڙيائون، جهيڙو يزيد سامهون جنبي جوڙيائون، پوء منهن نه موڙيائون، پسي تاء ترار جو. ڪنهن سان جهيڙو ڪيئي چئو يزيد سان. ڏاڍي ڳالهاء ڪنهن سان جهيڙو ڪيئي؟ ڏاڍي چئو ڪنهن سان جهيڙو ڪيئي؟ او سختي شهادت جي مڙو ئي ملار، ذرو ناهي يزيد کي اهو اشڪ جو آثار، پر ڪسڻ جو قرار هو اصل امامن سين. حضرت حسين عالي مقام کي جنهن ڏهاڙي ڄائو آ، حبيب ڪريم جهوليء ۾ جهليو آ، جبريل لهي آيو آ، محبوب رب جي طرفان مبارڪ ٿو هجي، او پيارا نبي توکي مبارڪ، علي کي مبارڪ، فاطمة الزهرا کي مبارڪ، رب چيو آ ته حسين جي ڄمڻ جي توهان کي مبارڪ هجي. سبحان الله. الله جي حبيب شڪر ڪيو پر ٿوري دير کان پوء وري جبريل آيو ۽ جبريل اچڻ سان چيو يا رسول الله جنهن حسين جي ڄمڻ تي خوشي ٿو ڪرين پيو ان حسين عالي مقام کي هڪڙي ڏهاڙي جيڪي ظاهر ۾ هن جا حبدار سڏائيندا ڪربلا ۾ گهرائي اڃايو بکايو شهيد ڪندا. ڪاٿي شهيد ڪندا؟ ڏاڍي ڳالهائي ڪاٿي شهيد ڪندا؟ شاهه صاحب تڏهن ته فرمايو ته ڪامل ڪربلا ۾ آيا سيد شير. ڪير آيا ادا؟ ڏاڍي ته ڳالهائي. اهو ڪنهن جو عقيدو آ؟ چئو سنيء جو. ڏاڍي ڳالهائي ڪنهن جو عقيدو آ؟ ڪرو بي بي the آواز پئي ايندي اي. ها ٻڌايو نه سائين. آخر بي بي صاحبه مٿي تون لاٿا پتس ڪٽس دانهن ڪتس. اهي چوندا هو يا شعر چوندا هو؟ علي شير آ علي جا ٻچا به نه ڪو بيبل رڙ ڪئي نه ڪو حسين رڙ ڪئي. هائو نه سائين. پڇئون سنن جي پير کان. سنن جو پير ڪنهن جو پير ڀا؟ ڪير چو ڀٽ جو ڌڻي، ڀٽائي گهوٽ. هائو نه سائين ڪير ڀا؟ فرمائن ٿا ڪامل ڪربلا ۾ آيا سيد شير، ماري مصرن سين ڍونڍ ڪيائون ڍير، پوء دهليا ات دلير، پسي حملو مير حسين جو. الله فيصلو بابا هاڻي ٻئي ڳالهيون پيش ڪجن نه سائين هوء به ڳالهه پيش ڪجي گهوڙا گهوڙا واري يا حسين يا حسين واري به ۽ بهادري واري به. هاڻي تون سوچجان ته تنهنجا منهنجا امام بهادر ها يا بزدل ها؟ پڇو ڀٽائي گهوٽ کان. پاڻ فرمائن ٿا ڪامل ڪربلا ۾ آيا جنگ جوان. سنڌي ۾ چئبو آهي فلاڻو جنگ آ جنگ. جنگ معنيٰ وڏو، ڇا چئبو آهي جنگ معنيٰ بهادر. ڪامل ڪربلا ۾ آيا جنگ جوان، ڌرتي ڌٻي لرزي ٿرٿليا آسمان، ڪرهه هئي ڪانه پر هو نظارو نينهن جو. شاهه صاحب تان قربان وڃجان، خدا جو قسم آ شاهه عبداللطيف ڀٽائي گهوٽ رحمة الله عليه اهڙو ته ڪربلا جو فلسفو ٻڌايو آ جو ڪنهن جي ماء کي طاقت ناهي جو بيان ڪري سگهي. صلات پڙھ ته توکي ٻڌائيندو هلان. ادا پاڻي ڏيو. صلاة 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 بلندا. حضرت حسين عالي مقام رضي الله تعالٰي عنه جي ميدان ۾ لٿو آ. حضرت علي اڪبر سائين رضي الله تعالٰي عنه 18 سالن جو نوجوان آ، بابي کي ڦري آيو آ، او منهنجا بابا تون نه وڃ مان ٿو وڃان. حضرت حسين ٿو فرمائيس علي اڪبر تون هم شڪل پيمبر آ، محبوب جي صحابن کي حضور جي وصال کان پوء جڏهن به سڪ لڳندي هئي حسين جو دروازو کڙڪائيندا ها، حسين نڪري ايندو هو، اصحاب چوندا ها، او حسين اڄ محمد جي سڪ لڳي آ، اڄ مديني جي مير جي سڪ لڳي آ، حضور جو ديدار اسان کي ستائي ٿو، علي اڪبر کي ٻاهر ڪڍ ته محمد جون سڪون لاهيون. علي اڪبر هم شڪل پيمبر، علي اڪبر جو مهانڊو شڪل صورت مصطفيٰ واري صورت هوندي. حضرت علي اڪبر ٿو چئي بابا مان ويندس. حسين ٿو چوي تون منهنجي ناني جي هم شڪل آ، پٽ مان ٿو وڃان. علي اڪبر ٿو چئي بابا ان پٽ کي حيف آ جو پٽ جي هوندي بابو ميدان ۾ لهي. مان به اگر مصطفيٰ جي هم شڪل آهيان پر اڳ ۾ پان تو حسين هٿان سر گهور ڪندس پوء مان هليو وڃان پوء تون ڄاڻ تنهنجو الله ڄاڻي. جنهن مهل سهڻو علي اڪبر ميدان ۾ لٿو آ، علي اڪبر جي ذات بابرڪات ميدان ۾ لهن ٿا پيا ته خدا جو قسم آ علي اڪبر جي تلوار جي لاء ڪتاب لکن ته ائين پئي وهي جيئن آسمان ۾ وڄ چمڪندي آ. جاڏي علي اڪبر وڃي ته هيئن يزيدين جا پرن جا پرا ختم ڪيو وڃي. ڀٽائي ٿو چئي مون کان پڇ ته ڪيئن پئي علي اڪبر وڙهيو. شاهه صاحب فرمائن ٿا، بهادر گڏيا بهادر، کڙڳ کل ولڪن، وجهن ڌڙ ڌڙن تي هاڪارين هڙن، ڪرن ڪنڌ نچن، رڻ گجو راڙو ٿيو. جو تو حضرت امام علي اڪبر رضي الله تعالٰي عنه هيء جو تلوار پيو وهائي ته زمين تي ڪنڌ ائين پيا ڪرن جيئن ڌاڻيون دانگيء تي نچنديون هن. ابا سمجهو ٿا نه سائين؟ ڌاڻيون سمجهين ٿو ڌاڻيون ڇا جون هونديون هن؟ جوئر، مڪئي، ڪڻڪ، توهان جي مرضي. ڌاڻي ابا جڏهن هيٺون باهه ان کي ايندي آ ته معنيٰ ڇا ڪندي آ؟ مٿي ٽچ ڪندي آ. فرمائي ٿو ته ڪرن ڪنڌ نچن، رڻ گجو راڙو ٿيو. جنهن مهل علي اڪبر جي تلوار وهي پئي ته ائين منافقن جا ائين پيا ڪنڌ ڪرن جيئن دانگيء جي مٿان ڌاڻيون ڀڄن پيون. واهه بهادر چئو سبحان الله. سڀئي چئو سبحان الله. وري به چئو سبحان الله. منهنجا پيارا دوست عزيز، حضرت حسين عالي مقام جي دربار ۾ آيو. او منهنجا بابا، چي جي منهنجا ٻچا، بابا هاڻي دعا ڪر ته هاڻي وري تو وٽ موٽي نه اچان. بابا اهو وري ڇا؟ الله توکي سلامت رکي، تون دين جي حفاظت لاء ٿو وڃين. چي ٿو بابا مان اڳارو لڙيس پئي، لڙندي لڙندي اوچتو منهنجي نگاهه مديني جي طرف کڄي وئي. مان پنهنجي ناني رسول الله کي روضي جي مٿان ڏٺو. حضور سائين مون کي فرمائن پيا ته او منهنجا ٻچا علي اڪبر تون جلدي مان وٽ اچڻ وارو آن. تنهنجي ڪري مان سمجهان ٿو مان آخري ڀيرو توکان موڪلائڻ آيو آهيان ۽ مان هاڻي الله جي راهه ۾ شهيد ٿي ويندس. مون کي دعا ڪر ته منهنجو سر الله جي راهه ۾ قربان ٿي وڃي. ۽ واقعي ٿيو به ائين. ان ڀيري حسين عالي مقام کان علي اڪبر سائين جو موڪلائي ويو آ ته وري ڪونه موٽيو آ، الله جي راهه ۾ سر قربان ڪري ٿو اڄ به. هاڻي منهنجا ادا عباس علمدار به شهيد ٿي ويو، حضرت علي اڪبر به شهيد ٿي ويو، حضرت حر سڀ چئو رضي الله تعالٰي عنه، بلند آواز سان چئو رضي الله تعالٰي عنه، ڏاڍي چئو رضي الله تعالٰي عنه. حر به سي حر هو، پهرئين ته مخالف آ، پهرئين ته. مخالف آ، امام حسين کي گرفتار ڪرڻ آيو آ، پر جنهن مهل حسين عالي مقام جي سامهون آيو. اڳ ۾ هن کي ٻڌايو ته حڪومت جو هڪڙو باغي آ، حڪومت جو هڪڙو حسين اٿس نالو، ان سان جنگ ڪرڻي آ. ڪي الاء ڪهڙو حسين آ. جنهن مهل سامهون آيو، حسين عالي مقام سان ملاقات ڪانس، هيئن جو چهري تي نظر پئي ته شڪار ٿي ويو. چي سبحان الله اهڙو چهرو ته مان دنيا ۾ ڏٺو ئي ڪونهي ڪو. اڳتي ادب سان وڌيو، ادب سان وڌي حضرت سائين جي قدمن تي ڪريو، قدمن تي ڪري چيس توهان جو نالو؟ چي منهنجو نالو آ حسين. چي حسين ته گهڻا پر ڪهڙو؟ چي حسين ابن علي. چي ابن علي مان مراد فاطمة الزهرا جو ٻچو؟ چي هائو. چي پوء مان ته پنهنجي قيامت وڃائي ڇڏي جو مون کي قيامت ۾ رسول الله ڏوراپو ڏي ته منهنجي اهل بيت جي مقابلي ۾ آهي، پوء مان ڪهڙو جواب ڏيندس؟ حسين ٿو چوي اسان جو در کليو پيو آ، اڄ به اسان وٽ آء تنهنجو گناهه معاف آ. حر ميدان ۾ آيو، ڀٽائي سائين فرمائي ٿو، حر هلي آيو. ماڌي مانجهي مردانو، آهيان عاشق آڳ جو پتنگ پروانو، من راضي ٿئي رسول رب جو، نبي تو نانو، هي سر سماڻو، گهوٽ مٿائون گهوريان. واهه حر چئو واهه واهه. چئو شابس ٿي حر توکي، خدا جو قسم آ انهي حر کي شابس هجي جنهن حسين عالي مقام جي مٿان سر قربان ڪيو آ. حضرت علي اڪبر رضي الله تعالٰي عنه کان ڪتابن لکيو آ، ڪنهن لکيو آ ته اڳ ۾ شهيد ٿيو آ، ڪنهن لکيو آ ته بعد ۾ شهيد ٿيو آ. حضرت حر چيو سائين مون کي اڳ ۾ اجازت ملي، غلام اڳ ۾ ويندو آ. علي اڪبر ٿو چوي ته غلام اڳ ۾ وڃي، غلام جو ڪم آ ادب ڪري يا بي ادبي ڪري. حر چيو سائين غلام جو ڪم آ ادب ڪري، چي پوء جيڪو اڳ ۾ شهيد ٿيندو سو جنت ۾ اڳ ۾ ويندو، جيڪو اڳ ۾ شهيد ٿيندو سو جنت ۾. هاڻي حر توکي موڪليان ته اڳ ۾ تون شهيد ٿي ته معنيٰ مان کان اڳ ۾ وڃين نه، هاڻي ائين نه ٿيندو، مان چاهيان ٿو ته مان اڳ ۾ وڃان تون منهنجي پٺيان اچ. حضرت حر به شهيد ٿيو آ. حضرت علي اڪبر به شهيد ٿيو آ، هاڻي حسين عالي مقام آ، الله جي راهه ۾ روانو ٿو ٿئي، مٿي تي محمدي دستار ٿو ٻڌي، هٿ ۾ حيدر جي ذوالفقار ٿو کڻي. منهنجا پيارا دوست حيدر ڪرار جو ٻچڙو جو ميدان ۾ لٿو آ ته ڀٽائي گهوٽ رحمت الله عليه فرمائن ٿا ته گهوڙو گهوٽ پلاڻيو، مٿس زين ڌري، علي شير پٽن کي اڀا سڏ ڪري، پر قضا ڪيئن ٽري، جن امر الاهي ٿيو. الله جي رضا هئي، چئو الله جي، ڏاڍي گڏ الله جي، ڏاڍي گڏ الله جي. امام علي مقام رضي الله تعالٰي عنه جنهن مهل سامهون آيا آهن، سامهين اچڻ کان بعد ۾ ڪوفين کي فرمائن ٿا، او ڪوفيؤ! مان جنگ شروع ڪونه ٿو ڪيان، سڀ کان پهرين منهنجو آواز ٻڌو، سڀ کان پهرين منهنجو خطبو ٻڌو، سڀ کان پهرين منهنجي حجت ٻڌو، مان توهان کي الله جو پيغام ٻڌايان، ائين نه ٿئي جو قيامت ۾ الله جو حبيب مون کي ميار ڏئي ته تو ميار ڪانه لاٿي هئي، مان حسين آخري ميار لاهيان ٿو، پوء توهان ڄاڻو توهان جو ڪم ڄاڻي. صلات پڙهو ته حسين جي خطبي جا لفظ ٻڌايان. صلاة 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 بلندا. امام صاحب رضي الله تعالٰي عنه جيئن جو ميدان ۾ رٿا ته لهڻ سان نالا کنيو، فلاڻو آهي؟ چيو ها، ڪاٿي آ؟ چئي جو بيٺو آهيان. فلاڻو آهي؟ چي ها سائين مان بيٺو آهيان. چي ڪير ها؟ چئو يزيدي. ڏاڍي گلا ڪير ها؟ نالا حسين ڇو پيو کڻي؟ ڪتاب لکن ٿا حضرت حسين عالي مقام جي هٿ ۾ توبرو هو، خرزين هي خرزين. پاڻ عالي مقام نالا کڻندا آيا، نالا کڻي کڻي توبري کي اونڌو ڪيو، اونڌو جو ڪيو ته ههڙا ڪاغذ ڍير ٿي زمين تي ڪريا. پاڻ فرمائن ٿا، هي خط فلاڻي جو آ، هي خط فلاڻي جو آ، هي خط فلاڻي جو آ، اوهان توهان مون کي گهرايو هو، ڪوفين ڪاغذ لکيو، وجهي وچ الله، اسين تابع تنهنجا، تون اسان جو شاهه، پوء هيڪر هيڏي آ ته تخت تابع تنهنجي. حسين علي وٽان فرمائن ٿا، مان توهان جي سڏ تي آيو آهيان، هاڻي توهان مون سان جنگ ڇو ٿا ڪيو پيا؟ يزيد جو ساٿ ڇڏيو، منهنجو ساٿ ڏيو، قيامت ۾ مان توهان کي رسول الله وٽ وٺي هلندوسانو، جنت جا در توهان جي لاء کليا پيا هوندا. اهي جن خط لکيا ها چون پيا، سائين مريد تنهنجا آهيون، پر اسان کي هيڏو يزيد جو ڏوڪڙ مليا آهن، ڪنهن کي گورنري جو حڪم مليو آهي، ڪنهن کي پٽيوالي جو آرڊر مليو آهي، ڪنهن کي ڪهڙي نوڪري جو آسرو مليو آهي، ڪنهن کي ڪهڙي رياست جي ڪوٽواري ملي آهي، ڪنهن کي ڪهڙو آرڊر مليو آهي. حسين آهين اسان جو پير، پر اسان پنهنجو دين دنيا ڪاڻ وڃائي ويٺا آهيون. خدا شل پناهه ڏي، چئو آمين. ابا دنيا جي ڪاڻ دين ويو ته هڙ وئي نه سائين. الله شل اسان جي دين کي سلامت رکي. دولت اهڙي خراب شيء آ جو انسان جو ايمان، غيرت، هر شيء ختم ڪري ڇڏيندي آ. امام صاحب رضي الله تعالٰي عنه فرمائن ٿا، توهان خط لکي مون کي گهرايو آ، هاڻي ٿا چئو ته اسان جنگ ڪنداسين، ڀلا جي منهنجو ساٿ نه ٿا ڏيو، 3 ڏينهن ٿي ويا آهن، مون کي پاڻي ته پياريو. پاڻي پياريو. ابا متان ڪو توهان کي سڀاڻي چوي ته حسين ڇو يزيدن کان پاڻي گهرندو؟ هائو نه ابا، توهان کي متان ڪو چوي ته مولوي صاحب توهان کي ٻڌايو ته حسين سائين يزيدن کان پاڻي پيو گهري، دشمن کان پاڻي ٿورو گهربو آ، بهادر ڇو گهري؟ انهيء جي ڪري پيو پاڻي گهري ته جيئن حجت پوري ڪيان. سمجهو ٿا الائي نه؟ ڇا پوري ڪيان؟ حجت پوري ڪيان. ڀٽائي صاحب رحمت الله عليه فرمائن ٿا، ڪوفي ڪربلا ۾ پاڻي نه پيارين، اتي علي شاهه کي شهزادا سارين، پوء نڪريو نهارين، چڙهه مير محمد ڪارڻي. حبيب ڪريم جي ذات بابرڪات جو ٻچڙو آ، ميدان ۾ لهي ٿو پيو، الله جي راهه ۾ دين کي سر رنگ لڳائڻ جي لاء، خدا پاڪ جي ذات بابرڪات جي نالي کي بلند ڪرڻ جي لاء، ڪرسيء لاء نه. چئو چئو ڪرسيء لاء نه. مان اهو انهي جي ڪري بار بار چوان ٿو جو هڪڙو ٽولو پيدا ٿيو آ اسان جي پاڪستان ۾، ڪتاب لکيا اٿن. اسان جي مدرسي ۾ اهو ڪتاب پيو آ، جيڪڏهن ڪو دوست چوندو ته مان ان کي ڏيکارڻ لاء تيار آهيان. ان ڪتاب ۾ لکيو اٿن ته حسين ناحق تي هو، يزيد حق تي هو. ڇو؟ چي ٿو يزيد حاڪم هو، الله هن کي بادشاهي ڏني هئي، هن جو تابعداري ۽ فرمانبرداري رعيت کي ڪرڻي هئي، ٻين راڄ ڪئي پئي، حسين ڇو نه پئي ڪئي؟ پر امام حسين عالي مقام فرمائن ٿا ته يزيد باغي آ، يزيد بي دين آ، يزيد بي نمازي آ، يزيد چرسي آ، يزيد ڀنگي آ، يزيد ڪڪڙ ويڙهائيندو هو، ڪت رڇي جي ويڙهه ڪرائيندو هو، ڍڳن جي گويون ڀڄائيندو هو، ڀولا باندر نچائيندو هو، ايڏو هن کي باندرن سان پيار هو جو باندر هڪڙو مري ويو هوس، سست ڏهاڙا هن جو تڏو ڪري ويٺو هو، ماڻهو هن وٽ فاتحي ايندا ها. باندر جي موت تي سمجهو ٿا الائي نه؟ علامه ابن ڪثير رحمة الله عليه البدايه والنهايه ۾ لکيو آهي ته باندر مري ويو، تڏو ڪري ويهي رهيو، پوء خوشامدي خوشامدي ماڻهو ايندا ها، چوندا ها سائين رضا الله جي تنهنجو باندر مري ويو آهي. معلوم ائين ٿو ٿئي ته خوشامدڙي کودا هر دور ۾ هوندا آهن. ابا هائو يا نه سائين؟ پر ڀٽائي صاحب فرمائي ٿو، سورهيه مرين سوڀ کي ته دل جا وهم وسار، هڻ ڀالا وڙ ڀاڪري آڏي ڍال مڍار، پوء مٿان تيز ترار مار ته موچارو ٿئي. بهادر جو ڪم ڪهڙو هوندو آهي ته خوشامد نه ڪندو. چئو ابا ٿڪا هو ڇا؟ ڀت تيار آ. حسين عالي مقام جي روح کي ثواب پهچائڻ جي لاء خيرات تيار آ. ڇا تيار آ ابا؟ اسان اهل سنت وٽ هوندو آ خيرات. ڇا هوندي آ؟ حسين جي روح کي ثواب پهچائڻ جي لاء. اسان وٽ تل ڪونهي، تل. سمجهو ٿا نه؟ ابا حسين دا تل، حسين دا نياز. ابا اسان وٽ آهي نالي الله جي نيت حضرت حسين عالي مقام جي. صلات پر ته ڳالهه پوري ڪيان. اللهم صل علي سيدنا و مولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم. دوستو عزيزو مسلمان ڀائرو، حسين عالي مقام باغي ڪونه هو، بلڪ حضرت حسين عالي مقام ظالم جو مقابلو ڪيو هو. ڪنهن جو ابا؟ حسين عالي مقام کي پنهنجن به جهليو هو، دوستن به جهليو هو، ذات وارن مائٽن به جهليو هو، خير خواهن به منع ڪئي ته سهڻا نه وڃ. سائين ڇو نه وڃان؟ چي الڪوفي لا يوفي، ڪوفي وفادار نه هوندا آهن، جنهن توکي خط لکي گهرايو آ، اهي ئي توسان وڙهندا، اهي ئي توکي تڪليف ڏيندا، توکي وڃڻ نه کپي. حسين فرمائن ٿا، مون کي سڀ خبر آ، منهنجي ناني رسول الله منهنجي ڄمڻ کان 58 سال اڳ ۾ ئي ٻڌائي ڇڏيو هو ته حسين شهيد ٿيندو. گهڻا سال اڳ ۾؟ ڏاڍي ڳالهه آهي، گهڻا سال اڳ ۾؟ 58 سال ڪا معمولي ڳالهه آهي، اڌ صديء کان 8 سال مٿي. نبي ڪريم ٻڌايو هو ته حسين شهيد ٿيندو، پر مان شهيد ڪنهن ٻنيء تي نٿو ٿيان، سياست تي نٿو ٿيان، مصطفيٰ جي سنت ۽ دين تي ٿو ٿيان. چرسيء جو، شرابيء جو، بي دين جو، بي نمازيء جو، بي غيرت جو مان مقابلو نه ڪيو ته مان هان رسول آخريء جو آخري ڏوهٽڙو. رسول به منهنجو آخري رسول. اسان جو نبي چئو آخري نبي. ڏاڍي چئو اسان جو نبي. حسين به نبيء جو وري آخري ڏوهٽو، ڇو ته حسين کان پوء ٻيو سوا ڏوهٽو هيو ئي ڪونه ڪو. حضرت حسين عالي مقام فرمائن ٿا، مون کان سوا ٻيو ڪنهن نبيء جو ڏوهٽو ڪونهي، تنهن جي ڪري مون کي ئي مقابلو ڪرڻو آ. کٽڻ هارائڻ الله جي هٿ ۾ آ، پر باطل جو مقابلو ڪبو، جي سڀاڻي ڀلي ڪهڙو به طاقت وارو دشمن اچي، پر حق وارو هن جي مقابلي ۾ بيهندو، چوندو ته حسين جي سنت آ، مقابلو ڪبو. مان اڳي به چوندو آهيان، هاڻي به چوان ٿو، وري به ٻڌو ته ڪربلا ختم ڪانه ٿي اٿو ابا. متان سمجهو ته ڪربلا ختم ٿي وئي. اها به ڳالهه ٻڌي ڇڏيو ته متان چئو ته حسين جو به ٻج ختم ٿي ويو. نه. پر متان ائين سمجهو ته يزيد جو ٻج ختم ٿي ويو. نه. ڪربلا به آهي، يزيد جو ٻج به آهي ته حسين جو ٻج به آهي. آهي. سڃاڻپ جي نشاني اها اٿئو، مان نالو ڪنهن جو ڇو کڻان، سڃاڻپ جي نشاني ٻڌائي ڇڏيانء ته جيڪو شرابيء جو مقابلو ڪري، بي نمازيء جو مقابلو ڪري، بي دين جو مقابلو ڪري، شريعت جي دشمن جو مقابلو ڪري، اسلام جي مخالف جو مقابلو ڪري، ڀلي هٿين خالي هجي، ميدان ۾ لهي اچي، سر قربان ڪري، سمجهجان ته حسيني آ. ۽ نه جيڪو خوشامد تي ڪاهي پوي، وڏو پيٽ ڏسي پٺيان لڳي پوي، هائو نه سائين، اقتدار ڏسي ڪڍ لڳي پوي، نمازون چٽ ته به پرواهه ناهي، شراب پيچي ته به پرواهه ناهي، دين جو ٻيڙو نعوذ بالله ٻوڙيو وڃي ته به پرواهه ناهي، اسلام جي مخالفت ڪئي وڃي ته به پرواهه ناهي، هڙپ گڙپ هڙ ئي هڙان لڳو پيو هجي، خدا کان سوال ڪر شل خدا امتحان کان بچائي. جنگ کان ٻاهر سڀ ڪو سوريو آ. ائين نه ادا، بهادر سڀ ڪو سڏائي پر ميدان ۾ لهجي ته پوء خبر پوي. امام عالي مقام ميدان ۾ ان جي لاء لٿو ته جيئن مان اها سنت ادا ڪري وڃان. هڪڙي پاسي ها يزيد جا لشڪر 30,000. گهڻا سائين؟ ڏاڍي چئو. ڪير؟ چئو يزيدي. ۽ حسين؟ 72 ڄڻا. انهي 72 ڄڻن منجهان 30 ڄڻا گهوڙن وارا ها. باقي گهڻا بچا؟ 42. گهڻا بچا سائين؟ 30 گهوڙن سوار ها، 42 پيادل ها. سڀ 42 ڇا ها سائين؟ سلا سلا دلندا ها. ساڍي ڏاڍي سرا دلندا ها. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وصحابه وسلم. حسين عالي مقام جي ساٿين کي به شاباس هجي سائين. چئو نه ڀاء شاباس هجي سائين. ڀٽائي صاحب رحمت الله عليه فرمائن ٿا ته ڪوپا ڪڏي هليا ڪوجا راوت ڪين رهن، سائون سر فدا ڪيا اڳيان امامن، يجاهدون في سبيل الله ڪم اهو ئي ڪن، پوء حورون هنڌ حورون سهراب حورون هار ٻڌن، سهرا شهيدن کي. معنيٰ امام حسين عالي مقام جا جيڪي ساٿي ها سي به بهادر ها. سڀئي چئو سي به ڇا هئا سائين؟ ڏاڍي چئو سي به. اڳتي فرمائن ٿا، جنت سندن جوء. سڀ چئو سبحان الله. ڏاڍي چئو سبحان الله. جنت جوء سندن، فائق هليا فردوس ڏي، فاني ٿيا في الله ۾، هو ۾ پيا هو، رب ڏيکارن روء، انهن کي احسان اسين. حضرت امام عالي مقام جي ذات بابرڪات انهيء جي لاء ميدان ۾ آيو ته جيئن مان سنت ڏئي وڃان ۽ دنيا کي سبق ڏئي وڃان ته باطل ڪيترو به طاقت وارو هجي پر مقابلو ڪرڻو ڪونهي ڪو، مقابلو ڇڏڻو ڪونهي ڪو، پوئتي رهڻو ڪونهي ڪو، مقابلو ڪري دنيا کي ڏيکارڻو آهي ته سر وڃي ته وڃي الله جو نالو بلند ڪجي. مان توهان کي اها به ڳالهه ٻڌائي ڇڏيان ته جيڪڏهن حسين عالي مقام ويهي رهي ها نه ته اڄ ڪنهن به ماڻهوء کي حق چوڻ جي طاقت نه ٿئي ها. مان ئي چوان ها، ابا مان مسڪين ماڻهو، غريب جو پٽ، مسڪين ماڻهو، ملا ملا ماڻهو، مان ڇو يار ڪنهن سان ڦٽايان، حق جو ڪلمو ڇو چوان، متان ڪو ڪاوڙجي نه پئي. ابا ها يا نه؟ پر منهنجو ايمان آ. ته موت الله جي هٿ ۾ آ. منهنجو ايمان آ عزت الله جي هٿ ۾ آ. منهنجو ايمان آ ته رزق روزي به الله جي هٿ ۾ آ. ماڻهو هميشه ان ٽن شين کان ڊڄندو آ، يا موت کان، يا عزت جي خوف کان، يا وري رزق روزي جي بند ٿيڻ جي خوف کان. پر جنهن جو اهو عقيدو آ ته روزي به الله جي هٿ ۾. ها نه ادا؟ ۽ الله جي عزت ذلت به اهڙي طريقي سان موت ۽ حياتي به الله جي هٿ ۾. پوء جڏهن الله جي هٿ ۾ سڀ ڪجهه آهي ته توهان جو به فرض آهي توهان حق چوندا ڪيو. ڳوٺ ۾، اوڙي ۾، پاڙي ۾ ظالم هجي، زاني هجي، شرابي هجي، بي دين هجي، بي نمازي هجي، غريبن جا لوڙها لتاڙيندو هجي، اوهان جو فرض آهي ان کي حق جو ڪلمو چئو. نبي ڪريم جي ذات بابرڪات فرمائن ٿا، جيڪو حق جو ڪلمو چوندو سو قيامت جي ڏهاڙي انهن سان گڏ هوندو جن حق جي خاطر اسلام جو جهنڊو بلند فرمايو هوندو. هاڻي صلات پڙهه ته آخر ۾ هڪڙي ڳالهه ٻڌايان ٿو آخر ئي ڪيون ٿا پيا. بلند آواز سان صلات بلند آواز سان صلات. وري ٻيو دفعو صلات بلند آواز. هاڻي اوهان ضرور ائين چوندؤ ته جڏهن هيڏو شان هو، نالا رب پيو رکي، پوء ايڏي تڪليف ڇو ڏني؟ يا ضرور سوال آهي نه ڀاء؟ سوال آهي يا ناهي؟ الله تبارڪ و تعاليٰ جل جلاله امن والو جي ذات بابرڪات پنهنجي پاڪ ڪلام ۾ فرمايو آ، احسب الناس ان يترڪوا ان يقولوا آمنا وهم لا يفتنون. متان توهان ائين ڀائيندا هجو ته اسان آمنا چيو آ معنيٰ مؤمن آهيون. بس اسان کٽي وياسين، نه نه، خدا تعاليٰ فرمائي ٿو جيڪو آمنا چوندو آ، ايمان جي دعويٰ ڪندو آ، تنهن کي مان الله آزمائيندو آهيان. تنهن کي مان الله ڏاڍي ٿو تنهن کي الله تعاليٰ هتان حساب فرمائي ٿا دوست ڪو هاء دادلا تو موب مارائي خاصن خليلن کي تو سختيون سهائي الله الصمد بي نياز سا ڪري جا چاهي، پوء انهيء ۾ آهي ڪا اونهي ڳالهه اسرار جي. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائيندو آهي، مان پنهنجن کي آزمائيندو آهيان، ڪاٿي آدم کي سال پي روئاريم، ڪاٿي زڪريا کي ڪنٽ سان پي چيرايم، ڪاٿي ايوب کي ڪيڙن کان پي کارايم.